قۇتۇلۇش يولىدا، سۇدەك ئاقتى بىزنىڭ قانىمىز. سەن ئۈچۈن ئەي يۇرتىمىز، بولسۇن پىدا بۇ جانىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ھازىر قۇتۇلدۇق داستىنى. قۇتقۇزۇشقا قەلبىمىزدە بار ئىدى ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. مەستە قالدى جەڭگىۋار بىزنىڭ ئەۋلادىمىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، ئۆچەلمىسۇن گۈزەل ئىستىقلالىمىز. ياشىسۇن، ياشىسۇن، پارلانسۇن ئىستىقلالىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. جاسارەت مۇنبىرىگە خوش كەلدىڭلار. بۈگۈن تارىخ ئۆگىنىشنى داۋام قىلىمىز. بىز يېقىندىن ياغى ۋارىس مۇئەللىمدىن ئۆزىمىزنىڭ تارىخى ھەققىدە ئاز بولمىغان نەرسىلەرنى ئۆگەندۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋارىس مۇئەللىم، سالامەت ياخشى تۇرغانسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى، ئۆزۈڭمۇ ياخشى تۇردۇڭمۇ؟ ياخشى، ئاللاغا شۈكۈر. يېقىندىن ياغى سىزنى جىق ئاۋارە قىلىۋاتىمىز. گەرچە بەك ئالدىراش بولسىڭىزمۇ، يەنە ۋاقىت ئاجرىتىپ، بىزگە ئۆزىمىزنىڭ تارىخىمىزنى مۇكەممەل سۆزلەپ بېرىۋاتىسىز. بۇ مەن ئۆزۈم بولسۇن ياكى تۆۋەندىكىلەرنىڭكى، كۆرگۈچىلەرنىڭ ئىنكاسىدىن قارىغاندا، ھەممەيلەن سىزدىن ناھايىتى رازى، جىق نەرسىلەرنى ئۆگىنىۋالغانلىقىنى ئېيتىۋاتىدۇ. بۇ ھەقتە مەن كۆپچىلىكنىڭ نامىدىن سىزگە رەھمەت ئېيتىمەن. بىز تارىخنى ئاڭلاپ، يېقىنقى دەۋر تارىخىمىزغا يېقىنلاشقىلى تۇردۇق. ئىنشائاللا، ئالدىمىزدا ھازىرقىدەك ھالغا چۈشۈپ قېلىشىمىزغا بىۋاسىتە سەۋەب بولغان يېقىنقى زامان تارىخىمىز بىلەن ئاستا-ئاستا تونۇشۇپ ئۆتىمىز. بۇنىڭ ئالدى بىلەن مۇشۇ غوجىلار دەۋرى توغرىسىدا مەن جىق نەرسىلەرنى ئاڭلىغان، ئەمما بىلىدىغىنىم ناھايىتى مۈجمەل. مېنىڭچە، ماڭا ئوخشاشلار كۆپ ساندا دەپ ئويلايمەن. شۇڭا بۈگۈن بىر مۇشۇ پۇرسەتتە بىزگە مۇشۇ غوجىلار دەۋرىدىكى تارىخىمىز توغرىسىدا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ھە، بولىدۇ. بۇ غوجىلار دەۋرى مۇشۇ يەركەن سەئىدىيە خانىدانلىقى يىقىلغاندىن كېيىن، 1678دىن 1763گىچە، يەنى بىزنىڭ ۋەتەننىڭكى شىمالى ۋە جەنۇبى تامامىيلا مۇشۇ مانجۇلار تەرىپىدىن مۇستەملىكە قىلىنغىچە داۋاملاشقان بىر دەۋر. يەنى بۇ دەۋرنى بىز غوجىلار دەۋرى دەيمىز. ئەمدى بۇ غوجىلار كىم؟ بۇلارنىڭكى مەنبەسى نەدىن؟ ئالدى بىلەن بۇ توغرۇلۇق بىر چۈشەنچە بېرىش كېرەك. ئەمدى غوجىلارنىڭكى مەنشەينى، يەنى مەنبەسىنى ئاڭلىتىشتىن بۇرۇن يەنە مۇشۇ مەزھەپ، تەرىقەت، بۇ توغرىدا بىراز چۈشەنچە بېرىشكە توغرا كېلىدۇ. ئىسلام دىنى پەيدا بولغاندىن كېيىن، تەخمىنەن بىر ئىككى ئەسىردىن كېيىن بۇ مەزھەپ ۋە تەرىقەتلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. بۇ تەرىقەت دېگەن ئەسلى ھېلىقى يول دېگەن گەپتە بۇ ئەمدى مەنىسىچۇ. بۇ يول دېگەن گەپ. بۇ ئەمدى ئەرەبچىدە يول دېگەن بۇنىڭدا ھېلىقى ئىسلام دىنىدا ئاللا بىلەن بەندىنىڭ ئارىسىدىكى ھېلىقى نېمىنى، روھىي بىرلىكنى ھېلىقى تەشەببۇس قىلىدىغان بىر ئىدىيەچۇ بۇ. يەنى بىر ياراتقان ئاللا بار، بۇ بەندىلەر بۇ ئاللا بىلەن قانداق بولۇشىدۇ؟ روھلار، يەنى ئاللا بىلەن بەندىنىڭ روھەن ئۇچرىشىشىنى، ھېلىقى مۇشۇنىڭغا كەتكەن يولنى تەرىقەت دەپ ئېيتقانكەن ئەمدى. بۇ تەرىقەتلەر ئەڭ دەسلەپتە مۇشۇ ئەھلى زەھىد، يەنى روھىي ۋە جىسمىن، يەنى بىرلەشمىسىچۇ، ھېلىقى. بۇنى شۇ 7-ئەسىردە ئەھلى زاھىد دەپ ئېيتىپتىكەن بۇنى. بۇنىڭدا ئەمدى بۇلار ئەسلى مۇشۇ ھېلىقى پەيغەمبىرىمىزنىڭكى ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىن، ئەمدى مۇشۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ دىننى توغرا چۈشىنىش ئۈچۈن ئاشۇنى چۈشەندۈرۈش مەقسىتىدە مۇشۇ تارىختا، ئىسلام تارىخىدا تۇنجى قېتىم ئوتتۇرىغا چىققان تەرىقەتلەرنىڭكى ئەڭ بېشىدا كەلگىنى مۇشۇ ئەھلى زەھىد ئىكەن. يەنە بىرسى ئەھلى سۇفى. ئەھلى سۇفى دەيمىز. بۇ ئەسلى سۇفى دېگەن قوي يۇڭى دېگەن گەپكەندە، بۇ ئەرەبچە مەنىدە. يەنى قوي يۇڭىدىن ئىشلەنگەن جەندىنى كىيىپ يۈرىدىكەندە، بۇلار ئۆزلىرىنى باشقىلاردىن ئايرىش ئۈچۈن. بۇ يەردە ئەمدى مانداق بىر ئەھۋال بارچۇ، بۇ ئەھلى سۇفىنىڭ ئورتىغا چىقىشىدا. بۇ 660 يىللىرىدا مىلادىي، بۇ نېمىلەر، ئەمەۋىيلەر ئوتتۇرىغا چىقىدىچۇ. بۇرۇنقى مۇشۇ تۆت خەلىپىدىن قالغان پۈتۈن نەرسىلەرنى ئۆزگەرتىپ، بۇلار ھېلىقى ئەمەۋىيلەرنىڭ ھېلىقى ئوتتۇرىغا چىقىشى بىلەن بۇلار ھەتتا مۇشۇ ھەزرىتى ئەلىنىڭكى ئوغلى، ئىككىنچى ئوغلى ھۈسەيىننى ھەتتا شۇ ئۆلتۈردىچۇ، ھازىرقى مۇشۇ ئىراقتا بىر يەردە كەربالا دەيدىغان بىر يەر بار. ئاشۇنىڭكى ئۆلتۈرۈلۈشى بىلەن بۇ بۇرۇنقى مۇشۇ پەيغەمبىرىمىزنىڭ ۋاقتىدا ۋە تۆت خەلىپە، ئەسرى سائادەت دەپ قويىدىكەن بۇنى. شۇ ۋاقىتلاردىكى ئىسلامنىڭ نېمىسى ناھايىتى ئېغىر بىر كىرىزگە دۇچ كېلىدىكەندە. كىرىزگە دۇچ كەلگەن ۋاقتىدا ئەمدى بۇلار مۇشۇ ئېغىر كۈنلەرگە قالىدىكەن. شۇنىڭ بىلەن ئەمدى بۇلار ھېلىقى چىدامچانلىقنى، غەيرەتنى، ھەرقانداق قىيىن ئەھۋال ئاستىدا مۇشۇ ئۆزىنى يوقاتماي ياشاپ تۇرۇشنى تەرغىب قىلغان بىر ئاشۇ ئەسرى سائادەتنى تەكرار ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن غەيرەت قىلغان كىشىلەر، شۇنى ئەھلى سۇفىنى شۇلار ئوتتۇرىغا چىقارغان، بۇلار ھېلىقى قوي يۇڭىدىن ئىشلىگەن جەنتلەرنى كىيىپ، ئاشۇنداق ھەرىكەت قىلغاچقا، بۇلارغا سۇفىيلەر دېيىلگەن دېگەن بىر نەرسە بار. ئۇنىڭدىن كېيىن ئەھلى تەسەۋۋۇپ دەيدىغان بىر دەۋر بار، نېمە، تەرىقەت باركەندە، بۇ ئەھلى تەسەۋۋۇپ دېگەن ئەمدى بۇ 750-يىلىدا بۇ مۇئاۋىيەنىڭكى قۇرغان ئەمەۋىيلەر يىقىلىپ، ئورنىغا ئابباسىيلەر قۇرۇلىدۇ. شۇ ئابباسىيلەر دەۋرىدە. ئابباسىيلەر قۇرۇلغان ۋاقتىدا ئەمدى بىراز ھېلىقى نېمە بولىدىكەندە، ئەمدى ھېلىقى راھەت بىر دەۋر بولىدىكەن ئەمدى. چۈنكى بۇرۇنقى شۇ ئەسرى سائادەتكە قايتىش ئۈچۈن بىر نېمىلەرنى، ھەرىكەتلەر باشلىنىدىكەن. ھەم بىزنىڭ ما تۈرك تارىخىغا قارايدىغان بولساق، مەسىلەن، ئەمەۋىيلەر بىزنىڭ مۇشۇ تۈركىستان تەرەپكە ھۇجۇم قىلىپ كىرگەندە نۇرغۇن قىرغىنچىلىقلارنى ئېلىپ بېرىپتىكەنچۇ بۇلار. بۇ ۋاقىتلاردا بىزنىڭ بۇ تەرەپلەردە مۇشۇ تۈرگۈشلەر، قارلۇقلار، شۇ باشقا شۇ بويلار بار، بولۇپمۇ تۈرگۈشلەر كۆپرەك مۇشۇ ھازىرقى غەربىي تۈركىستان تەرەپتە مۇشۇ ئەمەۋىيلەر بىلەن قاتتىق سوقۇشقانكەن. بۇلار يەنە بىرسى دىننى يېيىش ئەمەس، مەقسىتى ئىستىلا قىلىش ۋە ھېلىقى ئۇ ئىستىلا قىلغان يەردىكى مۇسۇلمان بولسىمۇ، يەنە ئاشۇ يەردىكى خەلقنى ھېلىقى قۇل مۇئامىلىسىدە بۇنداق ھەرىكەت قىلغاندىن كېيىن بۇلارغا، شۇڭا بۇ تۈركلەر ئۇ ۋاقىتتا قاتتىق قارشىلىق كۆرسەتكەن. شۇنىڭ بىلەن بۇ ئەمەۋىيلەرنىڭدىن كېيىن باشلىغان بۇ ئابباسىيلار دەۋرىدە بولسا، بۇلار بىراز ھېلىقى يۇمشاق، بىراز بۆلە ئەسرى سائادەت دەۋرىدىكى، بۇرۇنقى تۆت خەلىپە دەۋرىدىكى ھېلىقى ئىسلامنىڭ ئورىجىنال ھالىگە يېقىن بىر سىياسەت ئىزلىگەندىن كېيىن، ئاندىن بۇ ۋاقىتلاردا ئۇ تۈركلەر بىلەن ئەرەبلەر ئارىسىدا بىر ئىتتىپاق شەكىللىنىپتىكەن. ھېلىقى ئۆتكەندىمۇ دېدۇققۇ، بۇ تالاس ئۇرۇشى دېگەن بىر ئۇرۇش بارچۇ. شۇ ئۇرۇشتا خىتايلار تاڭ خانىدانلىقىنىڭكى، ما بىزنىڭ شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن غەربىي تۈركىستانغا قاراپ ماڭغان ۋاقتىدا مۇشۇ تالاس ۋادىسىدا قارشىلىشىپ، قاتتىق چوڭ بىر تارىخنىڭ ئەڭ چوڭ ئۇرۇشىچۇ بۇ. شۇ ئۇرۇشتا ئاندىن كېيىن ئابباسىيلارنىڭكى ھېلىقى ئۈممەتچىلىك، يەنى ھەممىسى باراۋەر، مۇسۇلمان بولسىلا بۇ يەردە ئايرىمچىلىق يوقتۇر دەپ، ئەمەۋىيلەرنىڭ نېمىسىگە قارشى تېخىمۇ يۇمشاق مۇنداق بىر ھېلىقى بىرلەشتۈرىدىغان بىر سىياسەتنى كۈتكەندىن كېيىن، بۇ ۋاقىتتا تۈركلەر ئابباسىيلار بىلەن بىرلىشىپ، ئەمدى خىتايلارنى يېڭىپ چىقىرىپ، ئۇلارنى قوغلىۋېتىدىغۇ. تاكى مانجۇلار كەلگۈچە بۇ تۈركىستان رايونىدا مۇستەقىل تۈرك دۆلەتلىرى قۇرۇلدى دېمەكچى بولغىنىم. ھەم بۇ ھېلىقى مۇسۇلمانلارنىڭ ئۈستىدە ئابباسىيلار دەۋرىدە بىراز تەكرار بۇ نېمە قىلغاندا، ئاندىن كېيىن بۇ دەۋردە، بولۇپمۇ شۇ 8-ئەسىردىن 10-ئەسىرگىچە بولغان بىر ئارىلىق بارچۇ. بۇ ئارىلىقتا ناھايىتى تەرەققىي قىلىدۇ. شۇ ۋاقىتلاردا ئاندىن كېيىن يەنە بىر نېمە ئوتتۇرىغا چىقىدۇ. بۇنى بىز تارىختا نېمە دەيمىز؟ ئەھلى تەسەۋۋۇپ. يەنى بۇ ئەھلى تەسەۋۋۇپ دېگەن سوپىلىق يولىغا ھېلىقى كۆرسەتكەن بىر يولنى، مەسىلەن، تەسەۋۋۇپ، يەنى تەپەككۇرنى قىلىپ، يەنى تەسەۋۋۇپ ھېلىقى قىلىش ئارقىلىق باشقا دىنلارنىمۇ تەتقىق قىلىدىغانغا باشلىغانكەندە بۇ ئەھلى تەسەۋۋۇپتا. شۇڭا ئەمدى بۇ يەردە بەزى مەنبەلەردە بۇلارنى ئەھلى تەسەۋۋۇپ زامانىدا باشقا دىنلارمۇ تەتقىق قىلىنىشقا باشلىغاندىن كېيىن، ھېلىقى نېمە، بەزى ئۆزگىرىشلەر بولغان، شۇنىڭ بىلەن بىر قىسىم ھېلىقى نېمىدە، تەرىقەت يوللىرىدا، تەرىقەتتە بەزى ئۆزگىرىشلەر بولغان دېگەن گەپ بار. يەنى دېمەككى، ئىسلامدىن باشقا دىنلارمۇ باركەن. مەسىلەن، خىرىستىيان دىنى باركەن، يەھۇدىيلارنىڭ باركەن، ھىندىلارنىڭ باركەن، بۇددىزم، زەردۇشتلۇق دېگەندەك مۇشۇنداق دىنلارنىمۇ تەتقىق قىلىش باشلايدىكەن. ئۇنداق بولسا، بۇلار ئارىسىدا قانداق پەرق بار؟ زادى قايسىسى داھا چوك ئاللاغا يېقىن دېگەن بىر سوئال بىلەن بۇلار ھېلىقى تەسەۋۋۇپ، ھېلىقى تەپەككۇر، مۇشۇلارنى نېمە قىلىدىغان بىر دەۋر باشلىغاچقا، ئۇ ۋاقىتلاردا ئەھلى تەسەۋۋۇپ دېگەن بىر تەرىقەت نېمە قىلغانكەن، ئوتتۇرىغا چىققانكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە ئەھلى ئىشان دېگەن بىر قاۋرام، يەنى بىر نېمە ئوتتۇرىغا چىققاندا مەزھەپ. بۇ ئەسلى ئۇستازلارنىڭ ئەھلى دېگەن مەنىسىدىكەن بۇ ئەھلى ئىشان دېگەن. ئەنە بىزنىڭ ۋەتەندىن بىلسە، ئىشان دېگەن نېمىنى بەزىدە ئىشلىتىدىغۇ، بىر ۋاقىتلاردا ئىشلىتىپتىكەن تارىختا. يەنە بىرسى ئەمدى ئەھلى مۇرت. بۇ ئەسلى ئىشانلارغا ئەگەشكەن كىشىلەردە ئەمدى. ئاندىن مۇشۇنداق قىلىپ تەرەققىي قىلىش بىلەن ئەمدى بۇ ئاستا-ئاستا بۇ تەرىقەت، ھەتتا 70تىن ئارتۇق بىر تەرىقەت بولغانلىقىنى يازىدۇ مەنبەلەردىچۇ. ئەمدى بۇ يەردە بۇلارنىڭ ئەڭ بېشىدا نىسبەت دەيدىغان نىسبەت سۇرى، يەنى قانداشلىق مۇناسىۋەتلىرىدىن كەلگەن، قانداشلىق مۇناسىۋەتلىرىگە ئاساسەن شەكىللەنگەن بىر مەزھەپ، بىر تەرىقەتنى ئېيتىدىچۇ مەنبەلەردە. بۇلار نېمە دېمەكچى ئىكەن دېسەڭ، بۇلار ھەزرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ھەزرىتى پەيغەمبىرىمىزگە، ھەزرىتى مۇھەممەدكە، ئۇنىڭ قىزى ھەزرىتى پاتىمە ۋە كۈيئوغلى ھەزرىتى ئەلىنىڭكى ھېلىقى نېمىسىگە، نەسەبىگە باغلىغان يولكەندە بۇ. شۇڭا بۇنى ھېلىقى نىسبەت سۇرى، يەنى مۇشۇنىڭ قاندىن كەلگەن بىر تەرىقەت، ئەسلى ئاشۇ مەنبەسى مۇشۇ دېگەن بىر كۆز قاراش ئوتتۇرىغا چىققانكەن. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ يەردە بۇ مۇشۇ مەزھەپنىڭكى، كېيىن مەسىلەن، بۇ ئۆزىنى پەيغەمبەر ئەۋلادى دەپ قارىغان كىشىلەر ئۆزىنى شۇ پەيغەمبەرنىڭ ئەۋلادى دەپ تەشەببۇس قىلسىمۇ، ئەمەلىيەتتە بۇلار ھېلىقى بىۋاسىتە ئەمەستى. بۇنىڭدىن پايدىلىنىپ كەتكەن باشقا دىنىي گۇرۇپپىلار، تەرىقەتلەر كۆپىيىپ كەتتى دېگەن بىر كۆز قاراش بار ئەمدى تارىختا. ئەمدى مۇشۇنىڭ بىلەن ھەم بۇ پەيغەمبەر ئەۋلادى ياكى پەيغەمبەرنىڭ نەسەبىگە بېرىپ تاقىلىدۇ دېگەنلەرنى ئەمدى ھېلىقى سېيىتلەر، شۇ سېيىتلەر، ئىماملار ياكى بولمىسا غوجا دېگەندەك مۇشۇنداق ئىسىملارنى، مۇنداق ئۇنۋانلارنى بېرىپتىكەن بۇلار ئۆزىگە. يەنى سېيىتلەر دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەۋلادلىرى دېگەن گەپكەندە، بۇلارغا ئانىڭدىن كېيىن ئىمام، ئانىڭدىن كېيىن بۇلارغا يەنە بىرسى غوجا دېگەن لەقەممۇ بېرىلگەن. ئەمدى بۇ يەردە بۇ زاھىدلار دېگەن بىر نېمە بار. بۇ ئۆزەللىكلە مۇئاۋىيەنىڭ دەۋرىدىكى ئاشۇ زۇلۇمغا قارشى دىرەنگەن، ھېلىقى ئۆزىنىڭ ئاشۇ بۇرۇنقى ئىسلامنىڭكى ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن دىرەنگەنلەرگە ئەھلى زاھىد دېگەن بىر نېمە بېرىپتىكەن. مەن يۇقىرىدىمۇ ئېيتتىم. مۇشۇنىڭدەك ئەمدى 70تىن ئارتۇق مۇنداق تەرىقەت بولغانكەندە، ئەمدى بۇ يەردە بۇ دەۋرلەردە ئەمدى بۇ تەرەققىي قىلىپ، مۇشۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ تەسەۋۋۇپ، ئەھلى تەسەۋۋۇپ دەۋرىدە ئەمدى بەزى ئالىملار، بەزى شەخسلەر چىقىشقا باشلاپ، ئاندىن كېيىن بۇ تەرىقەتلەر ئاستا-ئاستا ھېلىقى قۇرۇمساللاشماق دەپ قويىمىز تۈركىيەدە. ھېلىقى مۇنداق رەسمىي ھەمدە ھېلىقى نېمە قىلىشقا، مۇكەممەللىشىشكە قاراپ ماڭىدىكەندە، ھەم مۇشۇ ئەھلى تەسەۋۋۇپ دەۋرىدە، بۇ ھارۇن رەشىدنىڭ دەۋرىنى ئەمدى ئۆزۈڭ بىلسە، ناھايىتى ھېلىقى تەرەققىي قىلغان بىر دەۋر دەپ قارايدۇ شۇ ئىسلامنىڭ ئابباسىي خەلىپىلىكىنىڭ. مۇشۇ ۋاقتىدا ئەمدى ئىمام بۇخارىي، مۇسلىمىگە ئوخشاش مۇنداق نېمىنى ئاراشتۇرىدىغان، تەسەۋۋۇپ قىلىدىغان، يەنى ھېلىقى پىكىر قىلىدىغان مۇنداق ئەھۋاللار ئاستا-ئاستا شەكىللىنىپ، ئانان كېيىن باشقا دىنلارمۇ تەتقىق قىلىنىدىغان ئەھۋال بوپتىكەن. ھەتتا بۇ ۋاقىتلاردا ئاستا-ئاستا ھېلىقى نېمىنىمۇ يۇنان پەلسەپىچىلىرى، ئەفلاتون، ئانىڭدىن كېيىن ئارىستوتېل، شۇ يۇنان پەلسەپىچىلىرىنىمۇ تەتقىق قىلغانكەندە بۇلار. مۇشۇنداق بىر دەۋردە ئەمدى بۇ بىراز تەپەككۇر قىلىش، ئەقىل يۈرۈتۈش دېگەندەك مۇنداق بىر ھەرىكەتنى تەشەببۇس قىلغانكەن. ئەمما بۇ يەردە بىزنىڭ بۇ مەزھەپلەرنىڭ ئىچىدە ئەمدى تۈركىستاندىكىلەر ئاساسەن مۇشۇ ئەبۇ ھەنىفە، يەنى بىز ئىمام ئەزەم دەپ قويىمىزغۇ. مۇشۇ مەزھەپ كۆپرەك بىزنىڭ تۈركىستانغا تەسىر قىلغانكەن. يەنە بىرسى ھەم بەزى تۈركىيەدىن بار، تۈركىستاننىڭ بەزى يەرلىرىدىن بار، مالىك بىننى ئاناس دەيدىغان يەنە بىر نېمە، تەرىقەتچى ئوتتۇرىغا چىققانكەندە، بۇنى مالىكىيلەر مەزھىپى، مالىكىيە دەپمۇ قويىدىكەن. يەنە بىرسى، ئاندىن كېيىن مۇھەممەد بىننى ئىدرىس ئەششافى دەيدىغان بىر ئادەم. بۇ داھا چوق ئوتتۇرا شەرقتە، ئەرەبىستان تەرەپلىرىدە كۆپرەك نېمە قىلىدىغان تەسىرىمۇ باركەن. ھەم بۇ بىزنىڭ تۈركىستانغىمۇ كېيىن تەسىر قىپتىكەن. بۇ ھېلىقى شافى، ئىمامى شافى دەپ قويىدىغۇ. مۇشۇنىڭ يولىنى تۇتقانلار ئەمدى. بۇمۇ بىر تەرىقەتنىڭكى، يەنە بىر تەرىقەتچى. ئاندىن ئەھمەد ئىبنى ھەنبەلنىڭكى ھەنبەلىيە مەزھىپى، ئانىڭدىن كېيىن مۇنداق ھېلىقى نېمە، مەزھەپلەر ئاستا-ئاستا كۆپىيىپ، ئانىڭدىن كېيىن بۇ كېيىنكى ۋاقىتلارغا كەلگەندە، بۇ بۇرۇنقى ھېلىقى ئاللا بىردۇر، پەيغەمبەر ھەقتۇر، ئىشتە دېگەن ھېلىقى ئىسلامنىڭ ئاساسىي شەرتلىرىدىن كېيىنكى بەزى ئاشىمالاردا ئەمدى ئىنسانلار ئەگەردە ئاللا بىر، بۇ تامام، ئەمما نېمە ئۈچۈن ھەممە ئىنسانلار مۇسۇلمان بولۇپ يارىتىلمىدى؟ نېمىشقا خىرىستىيانلار بار؟ نېمىشقا يەنە باشقا دىندىكىلەرمۇ بار؟ بۇ دېگەندەك مۇشۇنداق ھېلىقى تەپەككۇر ۋە نېمىلەر باشلايدىكەن. ئەمدى بۇ يەردە بۇنىڭغا كىرسەم بەك ئۇزۇن ۋاقىت كېتىدىغاندەك قىلىدۇ، جاسارەت. ھەم مۇشۇنىڭدىن ئىچىدە ھەمدە مۇشۇ پەيغەمبەر نېمىگە، ئەۋلادلىرى نېمە، پەيغەمبەرنىڭ نېمە، نەسىبىگە باغلىغانلارنىڭ ئىچىدىن كېيىن مۇشۇ تۈركىستانغا كۆپرەك تەسىر قىلغىنى مۇشۇ نەقشىبەندى تەرىقىتى ئىكەن ئاساسەن. شۇ كۆپرەك شۇ بىراز تەسىر قىپتىكەن. بۇ نەقشىبەندى تەرىقىتى تۈركىيەدىمۇ باركەن، نېمىسىمۇ باركەن. ئەمدى ما باشقا تۈركىستاندا، كافكاسىيە، ما تۈركىستاننىڭ پەرقلىق يەرلىرىدە باركەن. ئەمدى بۇ يەردە بۇ تەرىقەتلەرنىڭ ئىچىدە، مەسىلەن، 9- ۋە 10-ئەسىرلەر، بولۇپمۇ 10-، 11-ئەسىرلەردە بۇلار تەرەققىي قىلىپ، بۇ تەسەۋۋۇپچىلىق، يەنى تەسەۋۋۇپ دېگەن ھېلىقى پىكىر يۈرۈتۈش، ھېلىقى ئويلاشچۇ. بۇ تەسەۋۋۇپ ئوتتۇرىغا چىقىشىدا مۇشۇ بۇرۇنقى قەدىمكى ھىندلارنىڭكى يۇگاسلار، يۇگاسلار دەپ قويىدىكەن، ئاشۇلارنىڭ تەسىرى بار. ئەنە ئاشۇ ھېلىقى ئاللا بىلەن قۇل ئارىسىدىكى بىر روھ بىرلىكىنى ساقلاش دېگەن بىر نېمە باركەندە، بۇ يەردە بىر يول باركەندە، بۇ ئاللا بىلەن قۇلنىڭكى ھېلىقى روھ بىرلىكىنى ساقلاش، بۇنىڭ ئۈچۈن ئاشۇنىڭغا ھېلىقى تېگىگە يېتىش ئۈچۈن تەسەۋۋۇپنى بەك نېمە قىلغانلارنىڭ ئىچىدە بىرسى مۇشۇ ئىمام غازالى بىلەن ئابدۇقادىر گەيلانى دېگەن بىر ئادەملەر ئۆتكەنكەندە، مۇشۇ ئىراق، باغداد تەرەپتە. شۇ بۇلارنىڭكى نېمىسىمۇ ئەمدى، مەسىلەن، بۇ نەقشىبەندىنىڭكى كېيىنكى بىر ئۇزانتىسى مۇشۇ، باشتىكى نېمىسى مۇشۇ نېمە، قادىرىيلەر، يەنى ئابدۇقادىر گەيلانى دېگەننىڭكى تەرىقەت يولىدىن تۈركىستانغا ئۇزانغان دېگەن بىر گەپ بار. ئەمدى شۇ ۋاقىتلاردا ھەتتا بەزى بۇنداق بىر تەسەۋۋۇپچىلار چىقىپتىكەنكى، خۇددى ھېلىقى ئۆزىنى ھېلىقى نېمىگە ئوراپ، ھېلىقى بىر خىل ھېلىقى تەسەۋۋۇپىي بىر نەرسىگە قاتتىق بېرىلىپ كېتىپ، ھېلىقى ئۆزىنىڭ ھېلىقى نېمىسىنى، ئەسلى ئاللانىڭ روھى، مەن ئاللانىڭ سىرىنى بىلدىم، مەن ئاللاغا ئۇلاشتىم دېگەندەك مۇنداق بىر خىل ھېلىقى ناھايىتى ھەددىدىن ئېشىپ كەتكەن بىر كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويۇشقا باشلىغاندا، ئاندىن كېيىن بۇ بەك بولمىدى دەپ، شۇ ۋاقىتتا بۇ مۇشۇ سوپىلارغا، مۇشۇ تەرىقەتچىلەرگە قاتتىق بىر، ئېغىر بىر دەربە كېلىدىكەندە، بۇلارنى ئاندىن كېيىن قاتتىق جازالايدىكەن بىر. ھەتتا شۇ نېمىنى، ئۆزىنى شۇ تەرىقەتنىڭكى، مەن ئاللاغا ئۇلاشتىم، مەن ئاللانىڭ روھى مەندە مۇجەسسەملەنگەن دېگەن بىر كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان كىشىنى كېيىن ئۆلتۈرۈۋېتىدۇ شۇ ئەمدى ئۇ ۋاقىتتا، ئۇ ھەقىقەتەن ھەددىدىن ئېشىپ كەتتى دەپ ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، بۇ يەردىكى كۆپ قىسىم مۇشۇ سوفىي تەرىقەت نېمىلىرىنىڭ ھەممىسى تۈركىستان تەرەپكە قېچىپ كېتىپتىكەن. ئەمدى ئاشۇ يەردە بولۇپمۇ ھازىرقى مۇشۇ غەربىي تۈركىستان، ئاشۇ بىزنىڭكى، ئاشۇ ھازىرقى ئۆزبېكىستان، مۇشۇ تۈركلەرنىڭكى ھېلىقى مۇقەددەس يەرلىرى بارغۇ، مەسىلەن، ئىسلام دىنىنىڭكى مەككىدىن قالسا، ئاشۇ بۇخارى دەپ قويىدىكەنغۇ، شۇ ۋاقىتلاردا، ئاشۇ ۋاقىتتىكى بىر قىسىم تەسەۋۋۇپىي ئېقىملار شۇ تەرەپلەرگە كېلىپ، شۇ يەردە پائالىيەت كۆرسىتىشكە باشلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمىدە ئەمدى بىزنىڭ تۈركىستاندا بۇ تەرىقەتلەر، مەزھەپلەر كۆپىيىشكە باشلىغانىكەن. شىمدى بۇ يەردە بۇ نەقشىبەندى تەرىقىتىنىڭكى قۇرغۇچىسى باھائەتتىن نەقشىبەندى ئاساسەن مۇشۇ ھازىرقى مۇشۇ بۇخارادا ئوتتۇرىغا چىققانىكەن. شۇ ۋە ئۇنى ئەشەدە تەرەققىي قىلدۇرغانىكەندە. شۇنىڭ بىلەن ئاساستا ئاناندىن كېيىن بۇ نەقشىبەندىچىلىكتىن بۇ نېمە قىلىپ، بۇ بىر مۇنچە ھېلىقى بىر باسقۇچلارنى بېسىپ ئۆتەپ، بۇلارنىڭ تەسەۋۋۇپى، تەرىقەت نېمىلىرى ۋە سائىرە دەپ بىر نەرسىلەرنى، مەسىلەن، تەسەۋۋۇپچىلارنىڭ مۇنداق بىر نېمىسى باركەن. ئاللا بىلەن روھنى بىرلىكتە قىلىش ئۈچۈن شەرىئەتتىن باشقا يەنە باسقۇچلار بار. بۇلارنىڭ باشتا تەبىئىي شەرىئەت، ئۇنىڭدىن كېيىن تەرىقەت، ئۇنىڭدىن كېيىن مەرىپەت، ئۇنىڭدىن كېيىن ھەقىقەت. مانا مۇشۇ تۆت باسقۇچ كېرەك. مۇشۇنىڭ نېمە قىلغاندا، ئاللا تەبىئىيكى بۇ يەردە مۇتلەق ھەقىقەتنى كۆرسەتسە، بۇ زاھىدلەردىن پەرقلىق بۇ شەكىلدە بۇلار ھەمدە ھېلىقى نېمە دەيدىكەندە، ھېلىقى بەزى نېمىلەرنى، بۇرۇنقى ھېلىقى سوپىلار ھېلىقى جاپا مۇشەققەتكە چىداپ، غەيرەت قىلىپ، پېقىر ياشىسىمۇ شۇ چىداپ ھېلىقى نېمە قىلىش، مال-دۇنياغا بېرىلمەسلىك، ھېلىقىنداق تەشەببۇسلار ھەمدە ئاستا-ئاستا ئۆزگىرىپ، بۇدا زىكىر قىلىش كېرەك. ھەمدە زىكىر ۋە ھالقا ۋە زىكىر سامالار بىلەن ئاللاغىمۇ ئۇلاشقىلى بولىدۇ دېگەن بىر نەرسە ئوتتۇرىغا چىقىدىكەن. يەنى بىزنىڭ، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندە بىلسە، ساما سالىدىغان ئىشلار بارغۇ. ئەمەلىيەتتە مۇشۇ سوپىلارنىڭ، ئىشانلارنىڭكى تەرغىبى بىلەن ئاشۇ ساماغا چۈشكەن ئادەملەر ئۆزىنى بىھوش ھالەتتە، ئۆزىنى يوقىتىپ قويغان ھالەتتە ئويناپ كېتىدىغۇ، سامانى چۈشۈپ كېتىدۇ. بۇ ئەسلى روھنىڭ، يەنى ئىنساننىڭكى روھەن ئاللاغا ئۇلاشمىسى ئىكەندە بۇ. ھەم بۇنى كېيىن بەزى نېمىلەردە بەك ئۆزگەرتىۋەتكەنكەن كېيىن. ئۆزگەرتىۋەتكەندىن كېيىن بۇ ئىشنىڭ ھېلىقى ئەسلىدىن ھېلىقى نېمىگە، پەرقلىق بىر يولغا كىرىپ كەتكەندىن كېيىن بۇ ھېلىقى مەن، ھېلىقى نېمە دەيمىز، ھەقىقەتتىن ئۇزاقلىشىپ كەتكەن، ئەمما مەلۇم بىر گۇرۇپنىڭكى ئۆزىگە مەنپەئەت نېمە قىلىش ۋە ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن ئىشلىتىلگەن بىر ۋاسىتىغا ئايلىنىپ قالىدىكەنچۇ بۇ تەرىقە. ئەمدى بۇ يەرگە كەلسەك، ئەمدى بۇلارنى چۈشەندۈرگەندىن كېيىن، ئەمدى بۇ يەردە بىزنىڭ ۋەتەندە ئەمدى مۇشۇ سەئىدىيە خانىدانلىقى دەۋرىدە بەزى ھېلىقى تەرىقەت نېمىلىرى، شەيخلىرى كىرگەنكەن. مەسىلەن، ئەھمەد كاسانى، يەنى مەختۇم ئەزەم دېگەن ئادەم كەلگەنكەندە مۇشۇ نېمە ۋاقتىدا، 1533-34-يىللىرى مۇشۇ نېمىنىڭكى، ئابدۇرېشىت خان ۋاقتىدا كەلگەنكەن ۋە ئاستا-ئاستا ئاندىن كېيىن بۇ نەقشىبەندى تەرىقىتىنى ھېلىقى تەرغىب قىلىپ نېمە قىلغانكەن. ئەمدى بۇ سەئىدىيە خانىدانلىقىنىڭكى ھۆكۈمدارلىرىمۇ ھېلىقى دىندار خەلق بولغاچقا، بۇلارنى ناھايىتى چوڭ كۆرۈپ، ھۆرمەتلەپ، ھازىرمۇ بارغۇ، تۈركىيەدىن بار، پاكىستاندىن بار، ھېلىقى تەرىقەتنىڭكى شەيخىنى ناھايىتى كاتتا بىلىدىغان، چۈنكى بۇ ئاللانىڭكى گۆلگىسى، ئاللانىڭ نېمىسى مۇشۇنىڭدا مۇجەسسەملەنگەن دەپ ھېلىقى ئاجايىپ ئاشۇ شەيخلەرگە باغلىنىپ كېتىش بولغاندىن كېيىن، بۇ ئىنسان دېگەن سونۇچتا نەپس تاشىيدىغان نەرسىغۇ، ئىنساندا نەپس بارغۇ، نەپس. ئەلۋەتتە. شۇنىڭ بىلەن بۇ ئاخىرى يامان نىيەتلەرگە قاراپ ئۆزگىرىشكە باشلاپ كەتكەن گەپتە. چۈنكى ھەممە نەرسىنى ئاشۇنىڭغا باغلاپلا ھېلىقى نېمە قىلغاندىكىن، ئۇلار ئاندىن ئاستا-ئاستا بۇ ھېلىقى ئۆزىنىڭكى ھېلىقى مۇرىتلىرىنى، بۇ يەكەن سەئىدىيە خانىدانلىقىغا كەلگەن ۋاقتىدا بۇلار بەك ھېلىقى دىندار خەلق، دىندار بولغاچقا، ماۋۇ يەكەن سەئىدىيە دەۋلىتىنىڭ ھۆكۈمدارلىرىمۇ ھەتتا بۇ تەرىقەت شەيخلىرىگە ئەل بېرىپ، ئۇلارنىڭكى مۇرىتى بولۇپ، ھېلىقى نېمە قىلغان ئىشلار باركەن. كېيىن بۇلار ئالاھىدە بىر ئىمتىيازغا ئېرىشكەندىن كېيىن، كېيىن بۇلار ئاستا-ئاستا ھېلىقى مۇرىتلىرى كۆپىيىپ، بەزى ئىمتىيازلارنى تېخىمۇ ئارتقۇزۇپ، ئەمدى ھېلىقى ھاكىمىيەتكە خىرىس قىلىشقا باشلايدىكەندە بۇلار. ئەسلى بۇ تەرىقەتچىلەرنىڭ بىزنىڭ نېمىگە، تۈركىستانغا، شەرقىي تۈركىستانغا كىرىشى، ئەسلى يەكەن سەئىدىيە خانىدانلىقىدىن بۇرۇن ما دوۋ چاغاتايلىلار دەپ ئۆتكەندە مەن ئاڭلاتتىمغۇ ساڭا. ھېلىقى ئۆتكەنكى لېكسىيەدە. شۇ ۋاقتىدا ماۋۇ خىزىر غوجىنىڭكى نەۋرىسى بار، ئۈۋەيسخان. ئۈۋەيسخاندىن كېيىن بۇ يەردە ھېلىقى بەزى شاھزادىلەر ئارىسىدا تەخت ماجىرالىرى بولاشقا باشلايدىچۇ. نېمە قىلغان ۋاقىتتا بۇ ئۈۋەيسخاندىن كېيىنكى نېمىلەر، بۇلارنىڭ ئەۋلادلىرى، يۇنۇسخان، ئېسەنبۇقىخان، بۇلار ئارىسىدا ھېلىقى زىددىيەت كەپ چىقىپ قىلغان ۋاقتىدا، يۇنۇسخان ئۆزى ئۇ ۋاقتىدا ئۇلۇغ بەگنىڭكى يېنىغا بېرىپ، ما غەربىي تۈركىستاندىكى ئەمىر تېمۇرنىڭ دەۋلىتىگە بېرىپ، ئۇنىڭغا مۇراجىئەت قىلىدىكەندە، ئۇ يۇنۇسخاننى ماۋۇ ھىرات تەرەپكە، ما ھازىرقى ئىراق، ما ئىراندا بىر قىسىم بار، مۇشۇ خۇراسان تەرەپلەرگە ئاشۇ ئائىلىسى بىلەن يوللاپ، سەن ئۇنداق بولسا بۇ يەرلەردە تۇرماي، ئاشۇ يەرلەردە نېمە قىل، ياشا دەپ ئۇ يەرگە ئەۋەتىۋېتىدىكەن. شۇ جەرياندا يۇنۇسخان مۇشۇ رايوندىكى بەزى مۇشۇ تەرىقەتچىلەر بىلەن، نەقشىبەندىلەر بىلەن تونۇشۇپ قالىدىكەن قاراپ. تونۇشۇپ قېلىپ، كېيىن ئاندىن بۇنىڭ تەسىرىگە ئۇچرايدىكەن. كېيىن بۇ ئادەم، ماۋۇ يۇنۇسخان، بىزنىڭ ئەبۇ سەئىد، ئەمىر تېمۇرنىڭ ھاكىمىيىتىنىڭ بېشىدا تۇرغان ئەمىر تېمۇرنىڭ نەۋرىلىرىدىن ئەبۇ سەئىد ۋاقتىدا، ئېسەنبۇقىخان بىراز بەزى تېمۇرلارنىڭ ھېلىقى بەزى يەرلىرىگە، بولۇپمۇ فەرغانىدىكى بۆلگىلەردە، بىر قىسىم ھېلىقى يەرلەردە ئۇ يەرنى ئۆزىنىڭ ھاكىمىيىتىگە ئېلىۋېلىش ئۈچۈن نېمە قىلغاندىكىن، ئەمدى يۇنۇس خاننى ئەكېلىپ مەككە ئەمدى دەپ ئۇنى ئاپىرىپ بىزنىڭ شەرقىي تۈركىستاندا چاغاتاي خانلىقىنىڭ بېشىغا ئۆتۈشكە ئاشۇنى قويدىچۇ. قويغاندىن كېيىن يۇنۇس خان ئۆزى بىر تەرىقەتنىڭكى مۇرىتى بۇ. ئەسلى يەكەن سەئىدىيە خانلىقى قۇرۇلۇشتىن بۇرۇن بۇلارنىڭ تەسىرى بار. يەنى يەكەن سەئىدىيە خانىدانلىقىغا كەلگۈچە بۇلار تەبىئىي ھېلىقى بەك بىراز مەخپىي ھالدا يۈرۈتكەنكەنچۇ بەزى نېمىلىرىنى. بىزدە سۈلۈكمۇ دەپ قويىدىغۇ بۇنى، سۈلۈك. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ يەكەن سەئىدىيە خانىدانلىقى ۋاقتىدا بۇلار مۇشۇ ئەسلى سەئىدخانمۇ يەنە شۇنداق بىر شەيخقە باغلىق. ئەمما ئۇ دەۋرلەردە تەبىئىي بۇ شەيخلار نېمىگە بەك خىرىس قىلغىلى، ھاكىمىيەتنى قولغا كەلتۈرگۈدەك دەرىجىدە بولمىغان. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ھېلىقى تەرىقەتىنى نېمە قىلىپ، كۈچلەندۈرۈپ، كېيىن ئاندىن كۆپەيگەندە ھاكىمىيەتكە خىرىس قىلغان ۋاقىتلىرى مۇشۇ مەختۇم ئەزەمنىڭكى بالىسى ھېلىقى نېمىسى بولغان، ھېلىقى مۇھەممەد ئىمىننىڭ بالىلىرىدىن ماۋۇ ھىدايەتۇللا ئىشان دېگەنچە، ھەزرىتى ئاپئاق خوجا دېگەن. ئۇ دەۋرگە كەلگەندە رەسمىي بۇ نېمە قىلغان. ئەمدى بىز بۇ يەردە تارىخ مەلۇماتلاردا بەزى نەرسىلەرگە نېمە قىلساق، ئەسلى مەسىلەن، تەرىقەتنىڭكى مۇشۇ ئىسلام دىنىنىڭكى مۇشۇ ھەر قايسى يەرلەردە ئادەتتىكى ئاۋام خەلققە ئاڭلىتىشتا، ئاشۇلارنىڭكى مۇسۇلمان بولۇشتا كۆپ رول ئوينىغانكەنچۇ بۇ. چۈنكى ئۇلار، بىز ئاللانىڭ دوستى، بىزنىڭ ھەر قانداق بىر بۇ دۇنيا، پانىي دۇنيادىن بىر مەنپەئەتىمىز يوق. بىز ئاللا ئۈچۈن نېمە قىلىمىز دېگەن نېمە بىلەن، ئەسلى مۇشۇ دىننىڭكى كەڭ يېيىلىشىدا باشتا رول ئوينىغانكەن ئەمدى. مەسىلەن، مۇشۇ تۇغلۇق تېمۇرخاندىن نېمە قىلدىمغۇ مەن ئۆتكەندە ساڭا. دېدىم، شەرقىي چاغاتاي خانى بولغان، مۇسۇلمان بولغان تۇغلۇق تېمۇر، جەڭگىز ئەۋلادى مۇسۇلمان بولغان. شۇنىڭمۇ جالالىددىن نەقشىبەندى دېگەن ئاشۇ بىر ئادەمنىڭ نېمىسى بىلەن مۇسۇلمان بولغان. ئۇنىڭ بالىسى بار. نېمە، ھېلىقى ئەرشىدىن دەيدىغان. شۇ دەۋردە ئەمدى ئەسلى بۇ موڭغۇللارنىڭ مۇسۇلمانلىشىشىدا ئەسلى بۇ تەرىقەتنىڭمۇ ناھايىتى كۆپ رولى بولغانچۇ. تەرىقەتلەرنىڭ ئىسلامغا كىرىشتە. ئەمما بۇ كېيىنچە كۆپىيىپ، بارا-بارا ھېلىقى كۈچلەنگەندىن كېيىن ھاكىمىيەتكە خىرىس قىلغان ۋە بۇنىڭ نېمىسى، مەن نېمە قىلسام، مۇشۇ مەختۇم ئەزەمنىڭكى ئەسلى يەكەن سەئىدىيە خانىدانلىقىغا كېلىپ، بىر مەزگىل بۇ تەرىقەتنى ئاساسىنى سېلىپ قايتىپ كېتىدۇ ئۇچۇ ئۆزى. كاسانى دېگەن ھازىرقى مانا ئۆزبېكىستان تەرەپلەردە. ئۇ يەرگە قايتىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى بالىلىرى كېلىدۇ، ئۇ ۋاپات بولغاندىن كېيىنچۇ. ئۇنىڭ ئوغۇللىرى مۇھەممەد ئىمىن، غوجا ئىسھاق، بۇلار كېلىدۇ. بۇلار كېلىپ، ئاندىن تەكرار بۇ يەكەن سەئىدىيە خانىدانلىقىدا يەنە شۇ ئىمتىيازلارغا ئېرىشىپ، ئاندىن كېيىن يەنە بۇ نېمىسىنى، تەرىقىتىنى يايىدۇ بۇلار ئەمدى. سۈلۈك دەپ قويىدىكەنغۇ. شۇ ۋاقتىدا ئەمدى بۇ ھىدايەتۇللا ئىشان بىلەن غوجا ئىسھاقنىڭكى ئەسلى بۇلار ئۇرۇق-تۇغقاننىڭ بالىلىرى-دە بۇلار. ما غوجا ئىسھاقتىن ھازىرقى يەكەن، پوسكام، ئانا، بۇلار ماش تەرەپلەر، قاغىلىق، ئاش تەرەپلەردە كۆپرەك مۇرىت قوبۇل قىلىدىكەن-دە، تەرىقەتنى يايىدىكەن. ئەمدى ما ھىدايەتۇللا ئىشان دېگەن ئەمدى بۇ نېمە تەرەپتىكى، ما يەكەننىڭ ما تەرىپى، ما شۇ يېڭىسار، قەشقەر، ئاتۇش، مۇش تەرەپلەركەن-دە بۇنىڭكى تەرىقىتىنى يايغان يەرلەر. ئەمدى بۇ ئىككىسى كېيىن بۇ يەردە ئەڭ كۆپ ھاكىمىيەتكە خىرىس قىلغىنى نېمە؟ ھىدايەتۇللا. ئەمما بەزى مەنبەلەردە غوجا ئىسھاقنىڭ نېمىسىنى، بۇلارنى ھېلىقى قارا تەك، ھېلىقى تەككە، تەككە دەپ قويىدىكەن ما تۈركچىدە. ئەسلى بۇلار ئۆزىنىڭ مەزھىپىنى پەرقلەندۈرۈش ئۈچۈن بېشىغا بىر ھېلىقى تەككە، ھېلىقى بىر خىل بىر نەرسە كىيىۋالىدىكەن-دە. قالپاقتەك نېمىمۇ؟ ھە، شاپاق دوپپىدەك بىر نەرسىكەن ئۇ. بىز شاپاق دوپپا دەپ قويىمىزغۇ. قارا تەككىيەلىكلەر دەيدىكەن، ئالانى ئاق تەككىيەلىكلەر دېگەن. كېيىن بۇ قاندا بۇ ئاق تاغلىق، قارا تاغلىق بولۇپ قالدى بۇ دېگەن نەرسىمۇ بار. ئەسلى بەزى مەنبەلەردە دەيدۇ، ئەسلى بۇلار ماندا دېگەن بار. بۇ يەر قاغىلىق ئاشۇ تەرەپتە بىر قارا تاغ باركەن-دە. شۇ ئاشۇ تەرەپتە شۇ ياشىغانلارغا شۇ قارا تاغنىڭ ئەتراپىدا ئاشۇ نېمە قىلغانلىقى، يېيىلغانلىقى ئۈچۈن قارا تاغلىقلار دېگەن. ئاتۇشنىڭ شىمال تەرىپىدە بىر ئاق تاغ بار. شۇ تاغ ئەتراپىدا بولغانلىقى ئاق تاغ دېگەن ماندا بىر قاراش ئۇ. ئەمەلىيەتتە مەنبەلەردە قارا تەككىيەلىكلەر ۋە ئاق تەككىيەلىكلەر دېگەن مانداق بىر مەنبەسى بۇ. چۈنكى بۇلار ئۆزىنىڭ كىيىم-كېچەكلىرى بىلەن، بېشىغا كىيگەن دوپپىلىرى بىلەن ئۆزىنى پەرقلەندۈرۈپ، كەسكىن رىقابەتلىشىپ كەتكەنكەن. شۇنىڭ بىلەن ئەسلى بۇ قارا تەككىيەلىكلەرگە قارىغاندا ئاق، ئەمدى بىزنىڭ خەلق تىلىدا بۇ كېيىن بۇ ئاق تاغلىق، قارا تاغلىق بولۇپ كەتكەنكەن. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ قارا تاغلىقلار بىراز كۈچلەنگەن، نېمە، ئاق تاغلىقلار كۈچلىنىپ، ھاكىمىيەتنى، بولۇپمۇ مۇشۇ مەختۇم ئەزەمنىڭ ۋاقتىدا بۇنىڭ مۇرتلىرى ئاجايىپ كۆپىيىپ كېتىدىكەن-دە. شۇنىڭ بىلەن ئاخىرى بۇ ئابدۇللا خان ۋاقتىدا ئاشۇنىڭكى ئوغلى بىلەن يولۋاس خاننىڭ ئارىسىنى ئاچىدىكەن-دە، بۇلار ھاكىمىيەتكە ئۇ قەدەر ھېلىقى ھېرىسمەنكەن-دە. ھېرىسمەنكەنكى، دادا بىلەن بالىنى بىر-بىرىگە دۈشمەن قىلىۋېتىدىكەن-دە بۇلار. كېيىن ئاندىن بۇ يولۋاس خان دېگەنمۇ ئۆزى مۇشۇ قەشقەردە تۇغان. ئەمدى ئۇ ۋاقىتتا قەشقەر شۇ پايتەخت يەركەن، ھەم قەشقەرمۇ چوڭ بىر مەركەزدە، ئاشۇ يەرنىڭ ۋالىيسى بولاپ تۇرۇۋاتقان يولۋاس خاننى ئاشۇ كىشىگە ئەتىپ، ئۆزىنىڭ دادىسىغا ئىسيان قىلدۇرىدىكەن-دە بۇ ئاپپاق خوجا. كېيىن ئاندىن ئۇ ئابدۇللا خان ئۇنىڭغا قارشى بەزى نېمىلەرنى قىلىپ، تەدبىرلەرنى ئېلىپ قىلسىمۇ، كېيىن بۇلار يامان كۆپىيىپ كەتكەندىكىن ئابدۇللا خان قەيداپ، كېيىن ئاشۇ ھەرەمگە كېتىمەن دەپ، نېمە قىلىپ، يولۋاس خاننىڭ ئورنىغا ئۆزىنىڭ باشقا بىر بالىسىنى ئورنىغا قويۇپ قويۇپ كەتسە، بۇ مەختۇم ئەزەمنىڭ نېمىسى بىلەن، بۇ نېمىلەرنىڭ، ئاپپاق خوجىنىڭ ئادەملىرى بىلەن بىرلىشىپ نېمە قىلغاندىكىن يولۋاس. ئاشۇ يولۋاسنى چىقىرىدىكەن-دە، ئانى نېمە قىلىپ قويۇپ، ئېلىۋېتىپ. شۇنىڭ بىلەن يولۋاس ناھايىتى ۋەھشىي، قارا نىيەت بىر ئادەمكەن-دە بۇ. قارا نىيەت ئادەم بولغاندىكىن خەلققە بەك زۇلۇم سېلىۋەتكەندىكىن، كېيىن بۇ ئاستا-ئاستا بۇلارنىڭ ئەسلى نىيىتى ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈش ئىكەن-دە. ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈش بولغاندىكىن، ما قارا تاغلىقلار دېگىنى ئەمدى ئۆزىنىڭ تۇغقانلىرى ئەسلى. بۇلار ھېلىقى مۇشۇ، بۇ مەزھەپ ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندىكىن، ئاق تاغلىق، قارا تاغلىق دەپ. شۇنىڭ بىلەن بىر-بىرىگە ئەشەددىي دۈشمەنكەن-دە بۇلار. ھەم بەزى مەنبەلەردە قارا تاغلىقلار بىراز دەۋلەتچىيتتى، ھاكىمىيەتكە بەك قول تىقمايتتى. ئەمما ئاساسىي مۇشۇ ئاق تاغلىقلار مەختۇم ئەزەم بىراز مۇشۇنىڭغا ھېرىس قىلىپ مۇشۇنداق قىلغان دېگەن مەلۇماتلار بار. ئەمما ئەمەلىيەتتە ئەمدى بۇلارنىڭكى مەنبەسى بىر، كېيىن مۇنداق ئىككىگە بۆلۈنۈپ كېتىپ، شەرقىي تۈركىستاندا بۇلارمۇ يەكەن سەئىدىيە خانىدانلىقىدا ئاجايىپ بىر ئېغىر قاراڭغۇلۇق، ھېلىقى كۈلپەتلىك بىر بۆلۈنۈش، ئۆزئارا ھېلىقى تەپرىقىچىلىك، ئىچكى زىددىيەت، مۇشۇ كۆپىيىپ كەتكەن گەپتە. چۈنكى باشتا بۇلارغا ئىمتىياز بەرگەندىكىن، بۇلار بۇ ئىمتىيازدىن پايدىلىنىپلا ئۆزىنى كۈچلەندۈرۈۋالغان. كېيىن ئاندىن بۇ نېمە ۋاقتىدا، ئىسمائىل خان دەۋرىگە كەلگەندە، ئەمدى يەكەن سەئىدىيە خانىدانلىقىنىڭكى ئاخىرقى ھۆكۈمدارلىرىدىن دەيمىز. ئاشۇنىڭ ۋاقتىغا كەلگەندە بۇ بەك ھەددىدىن ئېشىپ كەتكەندىن كېيىن، بۇنىڭ ئەسلى ماھىيىتى ئوتتۇرىغا چىقىپ، شۇنىڭ بىلەن ئەمدى بۇنى، سەن بۇ دەۋلەتنى تەرك ئېتىسەن دەيدىكەن. كېيىن ئاندىن بۇ ئادەم مۇشۇ نېمىگە، رەسمىي نەچچە ئەسكەر بىلەن بۇنى يالاپ ئاپىرىپ چېگرىدىن چىقىرىۋېتىدىكەن مەختۇم ئەزەمنىچۇ. چىقىرىۋەتكەن ۋاقتىدا ئۇ ۋاقىتلاردا ئاندىن مۇشۇ ھازىرقى كەشمىر دېگەن يەرگە كېلىپ، شۇ يەردە ئاندىن شۇ كەشمىرنى يۆنىتىۋاتقان ئەسلى ئۇمۇ بولمىسا مۇسۇلمان. ئاشۇنىڭغا مەن مۇشۇنداق مۇنداق كۈن كۆردۈم، مۇشۇنداق بولدى دېگەندىن كېيىن، ماڭا بىر مەسلىھەت بەرسەڭ يا ياردەم قىلساڭ دېگەندە، بۇ ئادەم، بۇ ئاشۇ ئۇنداق بولسا، سەن بۇنى بىردىنبىر ساڭا ياردەم قىلىدىغان كىشى ئاشۇ نېمە، دالاي لاما دەپ ئاشۇ يولنى كۆرسىتىپ قويىدىكەن-دە بۇنىڭغا. بۇنىڭ ئۈچۈن قانداق كۆرۈشىمەن ئۇنى دېگەندە، بۇنىڭدا مەن نۇرغۇن مەنبەلەرگە قاراپ باقتىم. تەزكىرە ئەزىزان بار، ئاناندىن كېيىن ھېلىقى باشقا غوجىلار تەزكىرىسى، بۇ بۇ توغرىدا مەلۇماتلار بەك جىق. ھەم بەزىدە ۋاي بۇنى ئۇنداق ئەمەس، ئۇ بۇ دېگەنلەر دېگەن بىلەن ھېلىقى بىر ئاساس يوق. ئەمەلىيەتتە بۇ ھىدايەتۇللا ئاشۇ دۆلەتنى باشقۇرۇش ھىرسى بىلەن بۇ ھېلىقى تەركى دۇنياچىلىقنى، ئۆزى پۈتۈن نېمەتلىرىدىن يارارلىنىدۇ، ئەمما خەلقنى نېمە قىلىۋېتىدىچۇ بۇ. ھەتتا ئۆزىنى شۇ پەيغەمبەرنىڭ يېرىگە قويغان، ئۇ قەدەر ھېلىقى بۇرۇن بىر نېمىدىن بار، نېمە قىلدىمغۇ ساڭا، ماۋۇ ئابباسىيلار ۋاقتىدا ھەتتا مەن ئاشۇ ئاللانىڭ روھى ھازىر مەندە مۇجەسسەملەندى دېگەندىن كېيىن، بۇ ھەددىدىن ئېشىپ كەتتى دەپ ئۇنى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، بەزىلەر مۇشۇ بىزنىڭ ما تەرەپكە قېچىپ كېتىشكە كېلىش باشلىدى دېدىمغۇ باشتا. دېمەكچى بولغىنىم، ئاپئاق غوجىمۇ ئاشۇ دەرىجىدە ھېلىقى بۇ ئىشنى ساپتۇرۇۋەتكەندە. بۇ ئاللا ئۈچۈن، پەيغەمبەر ئۈچۈن ئەمەس، ئۆزىنىڭ ئاشۇ شەخسىي مەنپەئەتى ئۈچۈن ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈش ھىرسى ئۇنى تامامىيلە ناھايىتى ھېلىقى نېمە قىلىۋەتكەنكەن. ھەددىدىن زىيادە ھەمدە نېمە قىلىۋەتكەنكەندە، تەسىرگە ئۇچراپ كەتكەندىكىن، بولمىسا نورمال بىر مۇسۇلمان ئادەم قانداق بولۇپ بىر دالاي لامادىن تەلەپ، ئاشۇنىڭ دىنىغا نېمە قىلىپ، ئاشۇنىڭكى كۇلاھلىرىنى كىيىپ، دالاي لامانىڭ قوبۇل قىلىشىغا ئېرىشىش ئۈچۈن مۇشۇ ئىشلارنى قىلدى. مۇسۇلمان ئادەم قىلمايدىغۇ بۇنى. تەبىئىي. مۇشۇنى ئەمدى مەن مەنبەلەرگە قارىسام، ھەممىسىدە دېگۈدەك شۇنى يېزىپتۇ. مەسىلەن، بۇ ھازىرقى تىبەتتىكى نېمە، بۇددىزمنىڭ بىر قولى ئىكەن بۇ. بۇ يەردە قىزىل كۇلاھلىلار ۋە سېرىق كۇلاھلىلار دەپ ئىككى گۇرۇپ باركەن بۇلاردا. ئەمما ما كېيىن جۇڭغارلار مۇشۇ سېرىق كۇلاھلىلارنى قوللاپ، جۇڭغارلارمۇ شۇنىڭغا، شۇ مەزھەپكە كىرىپ، شۇنىڭ بىلەن دالاي لاما تىكلەنگەن ۋاقىتتا ئەمدى بۇ دالاي لاما، شۇ ۋاقىتتا ئەمدى تىبەتتە ئەسەر روھانىي، دىنىي لىدەردە ئەمدى شۇنىڭدا ئاشۇ ساڭا ياردەم قىلىدۇ دەپ شۇنىڭغا ئەۋەتىدىكەن بۇنى. ئەمدى ئۇ جەرياننى قېرىنداشلىرىمىز بىلىشى مۇمكىن. ئاشۇ يەرگە بېرىپ، ئاشۇ داڭنى ئۇرۇپ، كېيىن ئاندىن ئۇ يەردىن بىر بۇددىست چىقىپ، نېمە، لاما چىقىپ، ئۇنى لاماچە كىيدۈرۈپ، چاچلىرىنى نېمە قىلىپ، شۇ دالاي لاما 90 كۈن چىقىدۇ، شۇ ۋاقىتتا سەن كۆرۈشتۈرسەم، دەردىڭنى ئېيتساڭ بولىدۇ دەپ قىلغاندا، شۇ نېمە قىلغاندا، ئاندىن كېيىن دالاي لاما ئەمەلىيەتتە بۇ، مۇشۇ يەردە شۇنىمۇ دەپ قوياي. بۇ لامالار، يەنى سېرىق كۇلاھلىلار دىنغا، بولۇپمۇ مۇسۇلمانلارغا ئاجايىپ ئۆچچۇ بۇلار. يەنى مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈش، ئۇلارنى يوق قىلىش ئۇلارنىڭ ئۈچۈن ھېلىقى پەرزدەك ئەمدى. ئاشۇنداق بىر تەرىپى بار. مۇشۇنداق بىر كۈچنى تەمسىل قىلىدىغان ئادەمنىڭ ئالدىغا بېرىپ، مېنى مۇنداق قىلدى دېگەندىكىن، ئۇ ۋاقىتلاردا ئەمدى شۇ نېمە بار ئەمدى ھېلىقى، ماۋۇ جۇڭغارلارنىڭ ھۆكۈمدارى غالدان، ئاشۇ نېمىدە بىزنىڭ شىمال تەرەپلەرنى، بەشبالىق، ئالتاي، چۆرچەك، ئاشۇ ئەمدى ھازىر كېيىن جۇڭغار ھاۋزىسى دەپ قويدۇغۇ، ئاشۇ تەرەپلەرنى ئېلىپ، مۇشۇ جەنۇبنىمۇ بېسىۋېلىشنىڭ كويىدا بولغان بىر ۋاقىتچۇ بۇ. شۇنىڭ بىلەنلا ئاندىن بۇنىڭغا بىر نامە يېزىپ بېرىدۇ، بۇ نامە. ئۇ نامىنىڭ قىسقىچە مەزمۇنى كىتابلاردا نەشر قىلىندى. بىرسى ما ھاجى نۇر ھاجىنىڭكى بىر كىتابى بار. يەكەن سەيدى خانىدانلىقى بىلەن مۇناسىۋەتلىك. ئاشۇ كىتابتىمۇ بار، ئانىڭدىن كېيىن ئەنۋەر بايتۇرنىڭكى كىتابىدىمۇ بار. ئاشۇ نامىنى ئاشۇ نېمىگە، غالدانغا يېزىپ بەرگەندىن كېيىن، بۇ ئانىڭدىن كېيىن نېمىنى ئەكېلىدۇ ئاپئاق خوجا. شۇنىڭ بىلەن ئاپئاق خوجانى ئاندىن كېيىن قانداق ئالىمىز بۇ يەرنى دېگەندە، ئۇ يەردە مېنىڭ نۇرغۇن مۇرتلىرىم بار، نۇرغۇن ئادەملىرىم بار. ئاشۇلارغا مەن دېسەم، ئۇلار ئىچىدىن ئوت قويۇپ، ئىسيان قىلىپ، ساڭا ياردەم قىلىدۇ دەپ بۇنى باشلاپ باردى ئەمدى. ئۇ ھېكايىنى بەلكى ئاڭلىغان بولۇشۇڭلار مۇمكىن. شۇ ۋاقىتلاردا ئاندىن، ئەمەلىيەتتە شۇ ۋاقىتلاردا ئىسمائىل خان بارتى، يەركەن سەيدىيە خانىدانلىقىنىڭ بېشىدا. شۇ قەشقەردە، قەشقەرنى باشقۇرۇپ كېلىۋاتقان بىر ئەمىر بارتى-دە، بىر ھۆكۈمدار، ئاشۇ سەيدە خانلىقىنىڭ بىر شاھزادىسى. بۇ ناھايىتى قاتتىق تىرىك، نېمە، ئېلىشىدۇ بۇ. قەھرىمان يىگىت بىر ئادەم ئىكەن بۇ. بۇنىڭ ھېلىقى بۇرۇنقى تەزكىرىلەرگە قاراپ تۇرۇپ، شۇ ۋاقىتتىكى شۇنىڭ قەھرىمانچە مۇشۇ ئاپئاق غوجا ۋە ئاشۇ ئۇ باشلاپ كەلگەن جۇڭغارلارغا قارشى قانداق ئۇرۇشقانلىقىنى ئاڭلاتقان بىر تەزكىرە بارچۇ. ئاجايىپ قەھرىمانلىق بىلەن ئۇرۇشۇپتىكەن. شۇنىڭ بىلەن كېيىن بۇ غالدان دېگەن ئاچچىقى كېلىپ، سەن تو، سەن نېمە قىلىپ بىزنى مۇشۇ ئانداق قىلدىڭ، كۆك قىلدىڭ، كېتىمىز دەپ ئاشۇ ئىتتەك تىترەپ دەيدۇ، ئاشۇ نېمىنىڭ ئالدىدا، غالداننىڭ ئالدىدا ئاپئاق غوجا. ئاخىرى ئاناندىن كېيىن ئاشۇ مۇرتلىرىغا يەنە بىر شەكىلدە بىر خەت چىگۈزۈپ، ئاشۇ تازا ئاشۇ جۇڭغارلارغا قارشى ئۇرۇش قىلىۋاتقان ۋاقتىدا ئاشۇ قەشقەردە ھەر يەردە ئوت قويۇپ، ئامبالارنى ئاشۇنىڭ بىلەنلا پاراكەندە قىلىۋېتىدىكەندە ئىچىنى. ئىچىنى پاراكەندە قىلىۋەتكەندىن كېيىن ئاندىن ئاخىرى ئۇرۇش بولمىسا غالداننى قاتتىق ئېغىر نېمىلەرگە ئۇچرىتىپتىكەن ئۇ. ئاخىرى ئاندىن كېيىن ئۇ قەشقەر ئېلىنغاندىن كېيىن يېڭىسى ئارقىلىق يەكەنگە بېرىش نېمىدە ئىتتىكلا كەينى-كەينىدىن گۈلدۈرلەپلا كېلىپلا ئاناندىن كېيىن ئۇ نېمىنى، ئىسمائىل خاننى نېمە قىلىۋېتىپ، ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ۋە ئىلىغا پالىۋېتىپ، ئاندىن كېيىن ئاپئاق غوجىنى قورچاق ھۆكۈمدار قىلىپ ئولتۇرغۇزمامدا. ئولتۇرغۇزغان ۋاقتىدا كېيىن ئەمدى شۇ ۋاقىتتا ئۇچتۇرپاننى نېمە قىلىۋاتقان مۇھەممەد ئىمىن دەيدىغان يەنە شۇ سەئىدىيە خانىدانلىقىنىڭ بىر ئەزاسى بار-دە، ئۇمۇ ناھايىتى قەھرىمان ئادەم. شۇ ئادەم ئاندىن كېلىپ ئاپئاق غوجىنى تەكرار تەختتىن چۈشۈرۈپ، ئاشۇ جۇڭغارلارنىڭ ھاكىمىيىتىنى نېمە قىلىپ، يەنە تەكرار ئاشۇ ئەسلىگە كەلتۈرۈشكە، سەئىدىيە دەۋلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ئۇرۇشىدۇ. ئەمما ئۇنىڭ بەك قىسقا سۈرىدۇ. كېيىن ئاندىن ئۇنى قەستلەپ ئۆلتۈردى، نېمە قىلىۋېتىپلا. شۇنىڭ بىلەن ئىچىدە پەۋقۇلئاددە ئاشۇنىڭ تەرەپدارلىرى، مۇرتلىرى كۆپىيىپ كەتكەندىكەن، قارا، دەۋلەتتە. دەۋلەت ھېلىقى بىرلىكتە تاجاۋۇزچىلارغا قارشى كېلەلمەيدۇ خەلق. چۈنكى خەلق بەكلا بۆلۈنۈپ، پارچىلىنىپ كەتكەن. ئاندىن كېيىن بولۇپمۇ ماۋۇ ئاپئاق غوجىنىڭكى تەرىقىتىگە كىرىپ كەتكەن ئادەملەر بەك جىق. ھەم بۇ يەردە ماندا بىر ئەھۋال بار. بۇلارنى ما كىتابلاردا دەيدۇ، بۇلارنىڭ ئىككى نېمىسى بارتى قولىدا دەيدۇ. بىرسى دۇئاگوي، خۇددى مەن دۇئا قىلسام سەن جەننەتكە كىرىسەن، ماڭا ياردەم قىلىش ئاللاغا ئىبادەت قىلغان بىلەن ئوخشاش دەپ مۇشۇنداق نېمىلەرنى تەرغىبات قىلىدىكەن-دە بۇ. يەنە بىرسى يالغان كارامەتلەرنى نېمە قىلىش ئارقىلىق خەلقنى سېھىرلەۋەتكەنكەن-دە، بۈيلىمەك دەپ قويىمىزغۇ بىز. شۇنىڭ بىلەن بۇ ئاستا-ئاستا ئۇ 50-60 يىللارنىڭ ئىچىدە ئۇنى ئاشۇ نېمە، سېيىتخان دەۋرىدىن تارتىپ ئەسلى بۇ بار، ئەمما كېيىنكى ۋاقىتلاردا ھېلىقى زۇۋانادىن چىقىپ، ناھايىتى ھېلىقى تەرەپدارنى جىق توپلاپ، ھاكىمىيەتكە خىرىس قىلغىنى نېمە قىلغاندا، ئەمەلىيەتتە ئاشۇ نەدە ھۇرۇن، نەدە ئاشۇنداق نېمە ئادەملەر ئاشۇنىڭ كىرىۋالىدىكەن-دە، كېلىپ ھېلىقى ساپايىنى چېلىپ، ئاشۇ نېشىنى چېكىپ، خانىقالار، مەچىتلىككە بارىدىغان ئىش يوق. ئاشۇ خانىقالاردا ئاشۇنداق قىلىپ، مازارى ماشايىخلارنى نېمە قىلدۇق دەپ، ئاشۇ مازارلاردا ئۇلار بۇ يەر، بۇ يەردە يۈرۈپ، خەلقنى ھېلىقى تەركى دۇنياچىلىققا نېمە قىلىدىكەن. ئەمەلىيەتتە بۇلار ئىچكى جەھەتتە ئۆزىنىڭكى كەيپىنى سۈرىدىكەن. ئەمما خەلقنى ئاشۇنداق تەركى دۇنياچىلىققا، ئاشۇنداق ھارامزادە، ئاشۇ نېمە يوللار بىلەن خەلق يالغان باشقا ھېلىقىنى ئالداپ، نېمە يوللارغا كىرگۈزۈۋېتىدىكەن. بۇ خەلق ئانىڭدىن كېيىن ھېلىقى يالغان كارامەت دەيمىز، ئەمدى ئاشۇ كارامەتنى بۇلار ھېلىقى ئەسلى ماھىيىتىنى بىلمىگەندىكىن ئىشىنىپ كەتكەن گەپتە بۇلارغا. ئىشىنىپ كېتىپ، ئاندىن كۆپ ھېلىقى نېمە قىلغان ئادەملەر كۆپىيىپ كەتكەن. چۈنكى ئىنسان دېگەننىڭ تەبىئىتىدە ھۇرۇنلۇق بار. ئۇنى ھېلىقى قامچىلاپ تۇرمىساڭ، گۈلە ئاشۇنداق يەپلا ھېلىقى يېگۈزۈپلا ھېلىقىنداق پۈتۈن ھېلىقى ئەمگەك سەرپ قىلماي، بىكارغا تەييارغا ھەييە بولاپ، ئاشۇنىڭ دېپىنى چېپىۋەتسىلەم بولىدىغان گەپ ئەمەسما؟ شۇڭا ھېلىقى ئاندا نادان خەلقنىڭ نىسبىتى ئاستا-ئاستا كۆپىيىپ كەتكەن گەپ. بولمىسا، يەكەن سەئىدىيە خانلىقى دەۋرىدە سەنئەتتە، ئىلىم-مەرىپەتتە، ھەر جەھەتتە ناھايىتى تەرەققىي قىلغان بىر دەۋرچۇ بۇ. ئاشۇ، ئۇ ۋاقىتلاردا ما غەربىي تۈركىستان تەرەپتە ئىچكى ماجىرالار چىقىپ، تېمۇر دەۋلىتى نېمە يىقىلغاندىن كېيىن، ھېلىقى شەيبانى خاننىڭ ھاكىمىيىتى قۇرۇلغاندىن كېيىن، نۇرغۇن ئادەملەر ئۇ يەردە ھېلىقى ئۆزئارا جېدەل ماجىرا قۇرمىغاندىن كېيىن، نۇرغۇن ئادەملەر بىزنىڭ ئاشۇ يەكەن سەئىدىيە خانلىقىنىڭ تەۋەسىگە كېلىپ، ھازىرقى مۇشۇ فەرغانە تەرەپلىرىدىن مۇشۇ تاشكەنتلەرگىچە بولغان ئارىلىقلاردا، ئاشۇ يەردىكى خەلق بىزنىڭ ۋەتەنلىكىگە بارغان. ھەم شۇ تەرەققىيات شۇنداق ياخشى بولغانكەن. كېيىن مۇشۇ تەرەققىيات ئاپئاق غوجىنىڭ تەكرار مۇھەممەد ئىمىننى سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈپ، ھىيلە بىلەن تەكرار تەختنى قولغا ئېلىۋالغاندىن كېيىن، قىلىپ كەتكەن بۇ پۈتۈن مەدەنىيەت، ئىلىم ئادىمى، ھەتتا ئاشۇ ئالىملارنى، ئاشۇ مەدرىسەنى تالىپلىرى بىلەن بىرگە قېتىپ كۆيدۈرۈۋېتىدۇ نۇرغۇن نەرسىلەرنى. نەقەدەر مەدەنىيەت، نەقەدەر نېمە بولسا، ئىلىم، ھەممە نەرسىنى ۋەيران قىلىۋېتىدۇ. نېمىسى، ئەمەلىيەتتە جۇڭغارلارنىڭ ئالدىدا ئۇلارنىڭ ئىتى. ئەمما خەلققە كەلگەن ۋاقتىدا بىزنىڭ خەلقنى ئاشۇ خەلق بۇ يەردە ئىككى ھېلىقى نېمىنىڭ بېسىمنىڭ ئاستىدا قالغان. بىرى جۇڭغار مۇستەبىتلىرىنى، يەنى جۇڭغار ئاقسۆڭەكلىرىنىگە باقىمىز دەپ خەلقنىڭ نېمىسىنى، باج سېلىقلىرىنى ئېغىر ئېلىۋېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما غوجىلارنىڭكى مۇشۇ ھاكىمىيىتىنى قاتتىق ئېغىر زۇلۇمغا ئېلىپ، يەنى قوش تەرەپتىن زۇلۇمغا ئۇچراپ كېتىدۇچۇ خەلق. يەنى شۇ ۋاقىتتا دەۋلەت باشقۇرۇش، دەۋلەت ئادەملىرى، ئەدەبىيات، سەنئەت، مەدەنىيەت، نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەر تەرەققىي قىلىپ كەتكەنتى شۇ ۋاقىتلاردا. مەن مانا ئۆتكەندە بىر بىزنىڭ ما بىر ئىستانبۇلدا بىر قېرىندىشىمىز مۇشۇ ئۇيغۇر ئاراشتۇرمىلىرى دەيدىغان بىر پروژېدە بىر كىتاب تەييارلايتتۇق، سىزمۇ بىر ماقالە بەرسىڭىز بىر دېسە، مەن شۇ يەكەن سىرىيە خانلىقىدىكى ئەدەبىيات، سەنئەت، ئىلىم ھەققىدە بىر نەرسە بەرگەنتىم. ھەقىقەتەندىمۇ ناھايىتى جىق ياخشى ئىش، تەرەققىيات بولغان ئۇ ۋاقىتلاردا. ئەمما مۇشۇ غوجىلار دەۋرىدە بۇلارنىڭ ھەممىسى نېمە قىلدى؟ ئەمدى مۇشۇ ۋاقىتتا بۇ غوجىلارنىڭ يەنە بىر نىشانى، قاراتاغلىقلار دېگەن نېمەچۇ؟ ئىشقىيەمۇ دەپ قويىدۇ. ئىشقىيە. بۇلارنىڭكى، يەنى شۇ قاراتاغلىقلارنىڭكى شۇ ۋاقتىدا بۇ ئاپئاق غوجا بەك ھەددىدىن ئېشىپ كەتكەندىن كېيىن، بۇلار ماۋۇ تىبەت، پامىر ئەتراپىدا بىر يەرلەر بار. تىبەت بىلەن مانا شۇ پامىر ئەتراپىنى تۇتۇشتۇرىدىغان بىر يەردە كانجۇتلار دەيدىغان بىر نېمىلەر بارچۇ، بىر گۇرۇپپا بار ئەمدى. ئاشۇ قاراتاغلىقلار ئۇ كانجۇتلاردىن ياردەم تەلەپ قىلىپ، ئۇ كانجۇتلار ئەمدى ئاشۇ بىزنىڭ پوسكام، قاغىلىق، ئاشۇ تەرەپلەرگە ئۇلار چۈشىدۇ. قاراتاغلىقلار ئۇلارغا يول باشلاپ بېرىدۇ، ئۇلار بىر تەرەپتىن خەقنى بۇلاڭ-تالاڭ قىلىدۇ، يەنە بىر تەرەپتىن خەقنىڭ نېمىسىنى ئۆلتۈرۈپ، نېمە قىلىپ، ئاشۇنداق بىر ئېغىر ۋەيران بولۇپ كېتىدۇ. يەنى بۇ يەردە شەرقىي تۈركىستان خەلقى پەقەت بۇ ئاقتاغلىق ۋە قاراتاغلىق دەپ ئىككىگە بۆلۈنۈپ كەتكەن بۇ غوجىلاردىن ئەمەس، ئاينى زاماندا شۇ غوجىلار باشلاپ كەلگەن مۇشۇ كانجۇتلار بىلەن جۇڭغارلارنىڭمۇ تالان-تاراج قىلىشىغا ئۇچراپ كېتىدۇ بەك. بەك ئېغىر ئۇچراپ. شۇنىڭ بىلەن ھېلىقى ئاساسەن مەن باشتىمۇ دېگەن دەۋلەتنىڭ ئاساسىي ھېلىقى ئىسكىلىتى چۆكەپ كېتىدۇ. ھەممە يەرنى قاراڭغۇلۇق، جاھالەت قاپلاپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن نۇرغۇن ئادەم كۆچۈپ كەتكەنلەر بار، ئۆلتۈرۈلگەنلەر بار. ئاناندىن كېيىن باشقا يەرلەرگە كۆچۈپ كەتكەنلەر، ئۆلتۈرۈلگەنلەر، ئاچلىقتىن ئۆلگەنلەر، ھەر خىل ئەمدى بىر بالايىئاپەت ھەم قاپلاپ كېتىدۇچۇ بىزنىڭ ۋەتەن. يەنى بۇ ئاشۇ 1700دىن 1750-يىللارغىچە بولغان ئارىلىق ئەمدى بۇ. ۋە شۇ ئارىلىقتا ئەمدى ئاساسەن خەلقنىڭكى پۈتۈنلەي نېمىسى شەرقىي تۈركىستان ئۇ قەدەر ئېغىر بىر نېمىگە ئۇچرايدۇكى، ياخشى، سەل ھېلىقى ئەقلى نېمە قىلىدىغان ئادەملەرنىڭ بىر قىسمى ئۆلىدۇ، ئۆلتۈرۈلىدۇ، بىر قىسمى باشقا يەرلەرگە كېتىدۇ. شۇنىڭ بىلەن بىزدىكى ھېلىقى دەۋلەت باشقۇرۇش، دەۋلەت نېمىسى، خۇددى مانداچە ئېيتقان ۋاقىتتا جاسارەت، شەرقىي تۈركىستاننى تۇتۇپ تۇرغان تۈۋرۈكنى يوق قىلىدۇ. شۇنىڭ بىلەن پارام-پارچە، پارام-پارچە بولاپ كېتىمىز. ئاناندىن كېيىن دەل بۇ ۋاقىتلاردا ئاندىن كېيىن بۇ جۇڭغارلار ئارىسىدا بىر ئىختىلاپ كېلىپ چىقىدۇ. بۇ جۇڭغار ئاقسۆڭەكلىرى بىر نېمە بىلەن، ئامۇر سىنا بىلەن داۋاچى دېگەن بىر بۇلارنىڭ ئىككىسىنىڭ ئارىسىدا. بۇنىڭ ئىچىدە ئەمدى بۇ نېمە، ئامۇر سىنانىڭكى گۇرۇھى نېمىنى، سەن نېمە، مانجۇلاردىن شۇ ۋاقىتتا كاڭشىخان بارمىتىكى، شۇلاردىن ياردەم تەلەپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ تازا ماڭغۇللارمۇ تازا كۈچلىنىپ، ھېلىقى ئەتراپىغا كېڭەيمىچىلىك قىلىۋاتقان ۋاق ئەمەسمۇ بۇ؟ شۇنىڭ بىلەن بۇنى پۇرسەت دەپلا كېلىپ، ئۇ نېمىنى باستۇرۇپ، ئۇ ئەمرۇ سىنانىڭكى نېمىسىنى، رەقىبىنى، كېيىن ئاندىن چىقمايدۇ بۇ يەردىن. چىقماي، ئۇ يەردىكى قالماقلارغا، نېمىلەرگە بەزى ئىمتىيازلارنى بېرىپ، ئاندىن كېيىن تامامىيلە بىزنىڭ ۋەتەننىڭ باشتا مۇشۇ شىمالنى، 1755-يىللار ئەتراپى، شۇ ۋاقىت كېلىدۇ بۇلار، شىمالنى 1757-يىلى ئىشغال قىلىپ بولدى. ئاندىن كېيىن ھازىر بىز ھېلىقى، سىلەر موڭغۇلچە دەيدۇ، ئۇنى كۆرە دەيدىغان بىر يەرغۇ، موڭغۇل كۆرە دەپ قويدۇق ھازىرمۇ. شۇ يەرگە شۇ بازىسىنى قۇرۇپ، ئاندىن كېيىن بۇ مانجۇلار كېيىن ئاندىن جەنۇبقا قاراپ مېڭىپ، جەنۇبتا ئاندىن كېيىن 1763-يىلغىچە تامامىيلە جەنۇبنىمۇ قولغا كەلتۈرۈۋالدى. ۋە شۇنىڭ بىلەن 13-ئەسىردە، يەنى 13-ئەسىرمۇ دەيمىز، يا شۇ 751دە ئېغىر بىر نېمىنى، تاياقنى يەپ قوغلاپ چىقىرىلغان ئەمدى خىتايلار تەكرار شۇ 1755تە شۇ جۇڭغارلار ئارىسىدىكى ئىختىلاپتىن پايدىلىنىپ، بىزنىڭ ۋەتەنگە كىرىدۇ ۋە تەكرار چىقمايدۇ. ئەمدى بۇ جۇڭغارلارنىڭ ئىستىلاسىنى بىز بىرىنچى جۇڭغار ئىستىلاسى، ئىككىنچى جۇڭغار ئىستىلاسى دەپ مانداق گۇرۇپپىلارغا ئايرىيمىز. بۇ غوجىلار قەدەر، ھەتتا ئاشۇنىڭدا مۇھىم بىر بۆلۈمچۇ بۇ جۇڭغارلارنى مېنىڭچە ئايرىم دەرس قىلىش كېرەك. يا، توغرا. ئەمدى بۇ بولۇپمۇ مۇشۇ بىزنىڭ ھازىرقىدەك ئېغىر كۈنگە قېلىشىمىزغا بىۋاسىتە سەۋەب بولغان مۇشۇ يېقىنقى تارىخىمىزدىكى مانجۇلار، ئۇنىڭكى ھېكايىسىنى سىزدىن ئايرىم سورايمىز، چۈنكى ئۇ بىر ناھايىتى مۇھىم بىر تارىخ بىزگە نىسبەتەن. ئەمەلىيەتتە بىز ئوقۇغان بەزى تارىخلاردا ئۇيغۇرلار شۇ قەدەر كۈچلۈككەنتۇق، ئەمما بۈگۈنكى دېگەنلىرىڭىزدىن مەن شۇنى ھېس قىلدىم، ئۆزىمىزدىمۇ ئېغىر گۇناھ باركەن، يەنى مۇشۇ مەنسەپ، پايدا-مەنپەئەت، ئۆز شەخسىي مەنپەئەتى ئۈچۈن مىللەتنى سېتىۋېتىشقا تەييار تۇرغان مۇناپىقلار تارىخىمىزدىن تارتىپ ئۈزۈلمەپتىكەن ئايىقى. مانا مۇشۇ ھازىرقى بۈگۈن دېگەنلىرىڭىزدىن ئاڭلاپ ئادەمنىڭ يىغلىسى كېلىدۇ-دە، ئەمدى بىر ئەمەل ئۈچۈن، بىر مەنپەئەت ئۈچۈن، شەخسىي مەنپەئەت ئۈچۈن ئۇنى باشلاپ كېلىپ، بۇنى باشلاپ كېلىپ، ئۆزىنىڭ مىللىتىنى قىردۇرغان مۇناپىقلار. مەن ھازىرقىلارنى كۆرۈپ ھەيران بولدۇم. تارىخىمىزدىن تارتىپ باركەنتۇق بۇنداق مۇناپىقلار-دە. بۇ قارا، جاسارەت، توغرا دېدىڭ. بىزنىڭ بىرسى، مەن، ھەممىمىز ئومۇمەن سەل تارىخىمىزنى بىلىدىغان، سەل ھېلىقى ئوقۇمۇشلۇق ئادەملىرىمىزنىڭ ھەممىسى بىلىدۇ. بىز قاراخانلى ۋاقتىدىن كېيىن مۇشۇ موڭغۇل ئىستىلاسى بىلەن، باشتا قارا خىتاي ئىستىلاسى بار، كېيىن نايمانلارنىڭ نېمىسى بار، كېيىن موڭغۇل ئىستىلاسى بىلەن بۇ يەردە بىر ھېلىقى ئېتنىك ۋە سىياسىي پارچىلانما بولىدۇ ئەمدىچۇ. موڭغۇللارنىڭ كېلىشى بىلەن. ئەمما كېيىن بىز بۇ موڭغۇللارنى، ئۆتكەندىمۇ ئېيتقاندەك، ئاستا-ئاستا شۇ نېمە قىلىپ، تۈركلەشتۈرۈپ، مۇسۇلمانلاشتۇرۇپ، تەكرار بىز شەرقىي تۈركىستان، ھازىرقى مۇشۇ شەرقىي تۈركىستان، يەتتىسۇ رايونى، مۇشۇ تاشكەنتكىچە بولغان ئارىلىقنى يەنە بىرلەشتۈرۈپ، ئاشۇ يەكەن سەئىدىيە خانىدانلىقى دېگەن بىر خانىدانلىق ئەمدى شۇ ۋاقتىدا تەكرار خېلى بىر كۈچلۈك بىر بولغان. يەنى شۇ دەۋر بىزنىڭكى ئەمدى تۈركىستاندا ئەمىر تېمۇر دەۋرىدىن كېيىنكى ئەڭ گۈللەنگەن دەۋر شەرقىي تۈركىستاندا مۇشۇ يەكەن سەئىدىيە خانلىقى دەۋرى ئىدىچۇ. ھەقىقەتەندىمۇ ئۆزۈڭ بىلىسەن، ھېلىقى بىزنىڭ ۋەتەندىمۇ بىر نەرسىنى ئىشلەپتىكى، ئاماننىساخان دېگەن بىر فىلىمنى ئىشلىگەنغۇ. ئاماننىساخان دېگەن فىلىمنى ئىشلىگەن ۋاقتىدا، شۇ ۋاقىتتا مۇقامنى تونۇشتۇرغان بىر كۆرۈنۈش بار. شۇ ۋاقىتتا مىڭ خانىدانلىقىنىڭ ئەلچىسىمۇ بار، ھېلىقى سالپان قۇلاق. ئاناندىن كېيىن نېمىمۇ بار. ئەتراپتىكى باشقا مۇشۇ ھىندلارمۇ بار، دۇنيانىڭ ھەر قايسى تەرەپلەردىن ئەتراپتىكى قوشنا دۆلەتتىن كەلگەن ئەلچىلەرمۇ بار. ئاشۇنداق بىر سەھنە بار، كۆرگەن بولۇشۇڭ مۇمكىن. ئېسىمدە. ئاماننىساخان فىلىمىدە. ھەقىقەتەندىمۇ ھېلىقى گۈللەپ ياشنىغان بىر دەۋردە قارا شۇ. مۇشۇ دەۋرگە كېيىن ئاستا-ئاستا، ئاستا-ئاستا سىڭىپ كىرىپ، كېيىن ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى ئاللا يولى، تەرىقەت يولىنى ئەمەس، ئۆزىنىڭ نەپسىنىڭ يولىغا كىرىپ كېتىپ، ئاخىرى ئانىڭدىن كېيىن بۇ بىر پالاكەتكە ئايلانغان گەپ. مەسىلەن، مەن شۇنداق دەپ قارايمەن. مەن شۇنداق دەپ قارايمەن. مېنىڭ بىر تارىخىي مۇشۇ ماتېرىياللارنى تەتقىق قىلىش ئارقىلىق مەن شۇ خۇلاسىنى چىقاردىم. بۇ ئاللا بىلەن بەندىنىڭ ئارىسىغا ھەرگىز بىر كىرىشكە بولمايدىكەن. تامام، ئاللانى تونۇتۇش، دىننى تونۇتۇش، ئۆگىتىش كېرەك، ئەمما بۇنى ھېلىقى دۆلەت ئۆز قولى بىلەن ھەقىقىي مەنادا شۇ دىنىي تەلىم-تەربىيەنى بېرىدىغان قۇرۇملارنى ئۆزى بەلگىلەپ، شۇ خەلقنىڭكى نېمىسىگە ئۇيغۇن ھالدا. مەسىلەن، يەكەن سەئىدىيە خانىدانلىقى شۇنداق قىلغان. قاراخانلار دەۋلىتى شۇنداق قىلغان. ئەمما بۇ كېيىن قانداق بولدى دېسەڭ، مۇشۇ دىننى سۇيىئىستېمال قىلغان، دىننى قوللانغان تەرىقەت ۋە مەزھەپلەر كېيىن ئېزىپ، بۇلار ئاناندىن كېيىن ھاكىمىيەت ئىشلىرىغا ئارىلىشىپ، ئاخىرى ئۇ دەۋلەتنى پالاكەتكە ئۇچراتتۇرغان. يەنى دىن بەك ھېلىقى نازۇك بىر مەسىلىچۇ بۇ. بۇ دىنغا، ھېلىقى دىننى قوللىنىپ، دىندا بىر مەقسەتكە يېتىش ئۈچۈن دىننى قوللىنىش ھەمدە تولىمۇ خەتەرلىك. مەسىلەن، 2016-يىلى تۈركىيەدە بىر نېمە بولدىغۇ، بىر جامائەت داربە قىلىشقا تىرىشتىغۇ ھاكىمىيەتنى. ئۇلارمۇ شۇنداق بىر تەرىقەتنىڭ بىر گۇرۇپپىغۇ شۇ. تۈركىيەدە ھازىرمۇ بەك جىقكەن بۇلار، نۇرغۇن ئىسىملىرى باركەن بۇلارنىڭ. مېنىڭ دېمەكچى بولغىنىم، قارا، مۇشۇنداق تەرىقەت، مۇشۇنداق نېمىلەر قانچە كۆپ بولۇپ كەتسە، دەۋلەت شۇنچە ئاجىزلاپ كېتىدۇ، قارا. چۈنكى ئۇلار دەۋلەتكە ئەمەس، ئاشۇ تەرىقىتىگە سادىق بولىدۇ بۇلار. ھازىر ما دېموكراتىك دەۋلەتلەردە، بۇ تۈركىيەدەك دەۋلەتلەردە ھېلىقى سايلام بىلەن بولغاندىكىن، ئاشۇ سايلامدا ئوي ئالىمىز، ئاشۇلارنىڭ ئاۋازىنى نېمە، ھۆكۈمەتكە كۆپ سانلىقنى ئىگىلەيمىز دەپ، ئەمدى ئاشۇلارنىڭكى ھېلىقى نېمىسى بىلەن مۇشۇ سىياسىي پارتىيەلەر ھېلىقى ئولتۇرۇپ سودىلىشىدىكەندە، مېنىڭ مانچىرەك ئويۇم بار. ماڭا، مەن سېنى قوللايمەن سايلامدا. سەن ماڭا ماندا، ماندا، ماندا ئىمكانلار بېرسە، دەپ، ئاخىرى ئەمدى بۇلار باشتا بەك ئوتتۇرىغا چىقمايدىكەن. ئاشۇ يەكەن سەئىدىيە خانىدانلىقىدىكىلەرمۇ شۇنداق بولدىغۇ. تاكى ئاشۇ ئابدۇللا خاننىڭ دەۋرىدە ئابدۇللا خان بىلەن نېمىنى، ئوغلى يولۋاسنى بىر-بىرىگە دۈشمەن قىلىۋەتكەن. ھەتتا ئۇلۇغ بەگنى ئابدۇللاتىپ تەرىپىدىن ئۆزىنىڭ ئوغلىغا ئۆلتۈرگۈزۈۋەتكەنمۇ مۇشۇ يولدىن چىقىپ كەتكەن نەپسانىيەتچى ئاشۇ تەرىقەتچىلەرنىڭ يۈزىدىن بولدى ئەمەسمۇ؟ ئاتا بىلەن بالىنى بىر-بىرىگە ئۆلتۈرۈۋېتىدىغان گەپ ئىكەن، قارا. بولمىسا، يەنى، مەسىلەن، ھەممە ئىنسان ئۆزى بىلگەن دىنغا ئېتىقاد قىلىپ، ئۆزى بىلگەن نېمىدە ماڭسا بولدى، ئۇ دەۋلەت ئۇنىڭغا كاپالەتلىك قىلسا بولدى، ئەمما كونترول قىلىش كېرەك. بۇنى ھېلىقى بەك نېمە قىلىۋەتسەڭ، راھەت قويۇۋەتسەڭ، ئۇ ئاخىرى شۇ دەۋلەتنى، ھاكىمىيەتنى يوقىتىۋېتىدىغان گەپ ئىكەن ئەمەسمۇ؟ يەكەن سەئىدىيە خانىدانلىقى دەۋرىدە ئاشۇ تەخمىنەن ئاشۇ يۇنۇس خاندىن باشلاپ ھېسابلىساق، ئۇ ۋاقىتلاردا ئەمدى بەك كۈچلۈك بولمىغاندىكى، ئەمما دەۋلەت باشقۇرىدىغانلارنى ئاساسلىق مۇشۇ يۇقىرى تەبىقىدىكىلەرنى ئاستا-ئاستا ئۆزىنىڭ تەرىقىتىگە كىرگۈزۈپ، ئاندىن كېيىنچە، كېيىنچە كېڭىيىپ، كېڭىيىپ بېرىپ، ئاندىن كېيىن ھاكىمىيەتكە خىرىس قىلىدىغان ئىشكەن ئەمەسمۇ؟ يەنى مۇنداقچە ئېيتقان ۋاقىتتا قارا، بۇ 100 يىلدىن ئارتۇق سۈرگەن گەپ بىزدە، ۋەتەندە. ئاخىرى ئەمدى مۇشۇ ئىسمائىل خان دەۋرىگە كەلگەندە بۇ ئىيجە بۇ زىۋانىدىن چىققاندىن كېيىن، ھە، بولمىدى دەپ، شۇڭا ئۇ ھىدايەتۇللانى قوغلىۋەتكەن. بۇ ئاپئاق دېگەن نەرسىنى ئاشۇ دالاي لاما بەرگەن، ئۇ ئەسلى ئاشۇنىڭ بەرگەن ئىسىم ئاپاق، ئاپاق دېگەن نەرسە، كېيىن ئاپئاق غوجا بولغان دېگەن مەلۇمات بار. يەنە بىر مەلۇماتتا ئەسلى بۇ ساپ ئادەم، نېمە ئادەم، ئاق نېمە ئادەم دېگەندەك ئۇلۇغ زات دېگەندەك مەنىنى بىلدۈرىدۇ دېگەن مانداق ئىككى خىل قاراش بار. نەيسە، ئەمما بۇ ئۇنۋانىغا لايىق ئىش قىلمىغانلىقى، ئاپئاق دېگەندىن كۆرە قاپقارا دېگۈدەك ئىش قىلىۋەتكەندە ئەمدى. ھەم شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دېمەكچى بولغىنىم، ھازىرمۇ مۇشۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندا بولسۇن، تۈركىستاننىڭ باشقا يەرلىرىدە بولسۇن، تۈركىيەدە بولسۇن، مۇشۇ دىنىي نېمىلەر پەۋقۇلئاددە مۇشۇ نېمىنى مونوپول قىلىۋالغانىكەن. ھازىرمۇ بارغۇ، ئاپئاق خوجىدىن بىرسى ئىستانبۇلدا. دېمەكچى بولغىنىم ھەمدە بۇ دىننى قوللىنىپ تۇرۇپ خەقنى كونترول قىلىش ھازىر ئەڭ كۆپ كىمنىڭ ئىشىغا ياراۋاتىدۇ بىلەمسەن؟ مۇشۇ تاجاۋۇزچىلارنىڭ ئىشىغا ياراۋاتىدۇ. چۈنكى خەلقنى بەك بۆلۈۋېتىگلىك. خەلق ئۆزىنىڭ ۋەتىنىدىن كۆپرەك نېمىنى ئويلايدىغان قىلىۋېتىگلىكتە. مەسىلەن، سەن بايام دېدىڭغۇ، مۇنچىۋالارنىڭ قارنى يېتىۋالاپ كېتەمدۇ دەپ. چۈنكى قارا، ئەيەردە ھەقىقەتتىن ئۇزاقلىشىپ كەتكەن گەپ. ھەتتا ئاشۇ ماڭا ئېتىقاد قىلساڭ، مېنىڭ دېگىنىمنى قىلساڭ، ئاللاغا ئېتىقاد قىلغانغا ئوخشاش دېگەن دەرىجىگە بارغان تۇرساق بار، خوجا. ئويلاپ باقە. قىپقىزىل ساراڭلىقتا. ھازىر مەسىلەن، ئويلاپ باق. مۇشۇ بەزى ئاتالمىش بىر قىسىم دىننى ئىشلىتىۋاتقان، ئۇيغۇرلارنى گۇرۇپپىلارغا بۆلۈۋەتكەن دىندارلار. ئاشۇلارنىڭ ئالدىدا ئولتۇراشتا تۈركىيەدىن باركەن، ئۆزىنىڭ ئاشۇ بەزى ئەمدى تەرىقەت جامائەتلىرى بۇلاردىمۇ كۆپكەن، ئەمما مەن بۇنى توغرا دەپ قارىمايمەن. بۇ دەۋلەت بۇنى بىر تۇتاش، ئەگەر دەۋلەت ئىسلام دىنىنى قوبۇل قىلغان، يەنى مەسىلەن، ئاساسلىقى مۇسۇلمان بولغان بىر دەۋلەتتە، ھېلىقى يوچۇق قالدۇرماي، ھەممە خەقنىڭ ئاشۇ ئېھتىياجىنى تەمىنلەيدىغان ئادالەتلىك بىر دىنىي سىياسىتى بولۇشى كېرەك. ھەم بۇنى قىلماي، سەن نېمە قىلغان ۋاقتىڭدا، پۇرسەتچىلەر، مانا قارا، دەۋلەت بۇنى چەكلىدى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ دىننى بىز قوغدىمىساق بولمايدۇ دەپ تەرىقەتتە مانداچ ئادەم توپلايدىكەن. مەسىلەن، تۈركىيەدىن مەن كەلگەن ۋاقىتلاردا ئاشۇ ناھايىتى ھېلىقى دىنغا قارشى بىر زېھنىيەت باركەندۇق. مەن ھەيران قالغانتىم. بۇ مىللەتنىڭ 99% مۇسۇلمان دەيدىكەن. نېمىشقا بۇنداق ياغلىق چىگىشكە قارشى بۇلار؟ نېمىشقا مۇنىڭغا نېمە قارشى؟ بۇ نېمە چاتىقى بۇ دۆلەتنىڭ؟ مەيلى مەسىلەن قانداق كىيىنىۋەرسە بولدىغۇ، مۇھىمى دۆلەتكە سادىق بولسا بولمىدىمۇ؟ مىللەتكە سادىق بولسا بولمىدىمۇ؟ ئۆزىنىڭ ئىختىيارى ئەمەسمۇ دېسەم، يا بۇ يەردە ئاشۇنداق نېمىلەر بار دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن ئاشۇ ۋاقتىدا ئۇنىۋېرسىتېتلارغا باش ياغلىق بىلەن كىرىشنى چەكلىۋەتكەن. شۇ مەن ئۇ ۋاقىتلاردا دەرس بېرىۋاتقان ۋاقىتلىرىمدا، مەن ھەيران قالغانتىم، ۋاي، بۇنىڭ ياغلىق بىلەن، كۆڭلەك بىلەن نېمە ئىش ئېيتىشىسىلەر؟ بۇنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى ئەمەسمۇ دېگەن، ئەمما شۇنى باھانە قىلىپ تۇرۇپ، ئاناندىن كېيىن مۇشۇ، مانا مۇشۇ بىز دىنغا ئىگە چىقمىساق، بۇ دىنىمىزنى، ياغلىق چىگىشىمىزنى، ئانى مانى چەكلىۋېتىۋاتىدۇ دەپ، خەلقنى ئاش ئارقىلىق ھېلىقى ئالداپ، ئاناندىن كېيىن ئۆزىنىڭ نېمىسىگە قارىتىۋالىدىغان ئىشكەندە، مانا بۇ تۈركىيەدە بىر تاس قالدىغۇ، ئەنە ھالا بىلسە، 2016-يىلى. يەنى ئۇنىڭ دېمەكچى بولغىنىم، ھەممە مەيلى ئىسلامىيەت، ئىسلام دىنىغا ئىشەنگەن بولامدۇ، مەيلى باشقا دىنغا ئىشەنگەن بولامدۇ، دەۋلەت دېگەن ھەمدە پۈتۈن دىن، ئىرقتىكى، پۈتۈن دىندىكى، مەزھەپتىكىلەرگە تەڭ مۇئامىلە قىلىپ، ئاشۇلارنىڭ ئۆزىنىڭكى ئەركىن ئىبادەت قىلىشىغا كاپالەتلىك قىلسا، مېنىڭچە بۇ يوچۇقلارنى يېپىۋالغىلى بولىدۇ. ئەمما بۇ دىننى سىياسەتكە ئارىلاشتۇرۇۋەتسەڭ، بەك خەتەرلىك نەرسە بۇ. ھازىرمۇ، مەسىلەن، مۇشۇ ئارقىلىق كونترول قىلىۋاتىدىغۇ. ئەمەلىيەتتە، ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدىمۇ بارغۇ. قەۋم-قەۋم ياراتتىم بەندىلىرىمنى، ھەممە قەۋمگە ياشايدىغان بىر ماكان بەردىم دېدى. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ شۇ. ھە، بۇ ئاللا قەۋم-قەۋم ياراتتىم دەۋاتسا، سەن ئۆزۈڭنىڭ مىللىتىنى نېمە ئىش ئىنكار قىلىسەن؟ يەنە بىرسى، ساڭا بەرگەن ئۇ گۆھەردەك زېمىننى نېمە ئىش تۇتالمايسەن؟ مېنىڭچە، سېنىڭ ئەڭ ئالدىدىكى، بىرىنچى دەرىجىدىكى پەرز نېمەڭ سېنىڭ ئۇ ۋەتەننى ئازاد قىلىش، ۋەتەننى قۇتقۇزۇش، مىللەتنى قۇتقۇزۇش. ئانىڭدىن كېيىن ئىبادىتىڭ قوبۇل بولىدۇ. راست. بۇ چۈشەنچىنى ئۇزاقلاشتۇرۇۋەتكەن گەپ. چۈشەنچىنى ئۇزاقلاشتۇرۇۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ۋەتىنىگە، مىللىتىگە ئىگە چىقالمىغانلار ئىسلامىي دۇنيادا ئىسلامنى قۇتقۇزىمىز، ئىسلامنىڭ بايرىقىنى تىكىمىز دەپ ھېلىقىنداق، ھېلىقى نېمىگە كىرىپ كەتكەن. ھەي، ساڭا قالدىمۇ شۇنچىۋالا مۇسۇلمان بار؟ سەن بىر ئالدىدا شۇ ئاللا بەرگەن ۋەتىنىڭنى، گۆھەردەك زېمىنىڭنى بىر قۇتقاز. مىللىتىڭنى خار-زارلىقتىن بىر قۇتقاز. بۇ ئالدى بىلەن دىننىڭ ئەمرى بۇ. ئانىڭدىن كېيىن سەن قالغان دىنىي ئىبادەتلىرىڭنى قىلساڭ بولىدۇ ئەمەسمۇ؟ دېمەكچى، مۇشۇ يەردە مۇشۇ ھېلىقى ھەقىقىي، ھېلىقى باشتا دېگەن دېدۇققۇ، شەرىئەت، ھەقىقەت، مەرىپەت، دەيمۇ؟ تۆت باسىماق دېدىغۇ. ئەمدى مۇشۇنىڭدا مېنىڭچە ئەسلى بۇنى تۇنجى قېتىم ئوتتۇرىغا چىقارغانلار بەلكى ئىنسانلارنى توغرا بىر يولغا يېتەكلەش ئۈچۈن ھەقىقىي دىننىڭ ماھىيىتىنى توغرا بىر شەكىلدە خەلققە چۈشەندۈرۈپ، بۇنى دەۋلىتى ۋە مىللىتىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن خىزمەت قىلغان بولۇشى مۇمكىن. ئەمما كېيىنكى ۋاقىتلارغا كەلگەندە بۇ مۇشۇنداق ماھىيەت ئۆزگەرتىۋەتكەن. ماھىيەت ئۆزگەرتىۋەتكەندىن كېيىن بۇ ئانىڭدىن كېيىن مۇشۇنداق شەيتانىي بىر نەرسىگە ئايلىنىپ كەتكەندە بۇ. شۇ. شۇڭا ھازىر بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ئەڭ مۇھىم مەسىلە مۇشۇ يەردە ھەمدە مۇشۇنداق چوق نېمىلەرگە بۆلۈنۈپ كېتىگلىك. بەزى ھېلىقى ھەقىقىي نېمىدىن ساپتۇرۇلۇۋېتىلدى. شۇنىڭ ئەسلى بىرلىشىشنىڭ نېمىسى ئەمەلىيەتتە دىن. دىن توپلۇملارنى بىر يەرگە ئەكېلىپ نېمە قىلىشتا مۇھىم بىر نەرسە. ئەمما بۇ دىننى مەلۇم گۇرۇپپىلارنىڭكى مەنپەئەتىگە خىزمەت قىلدۇرىدىغان، ئۆزىنىڭكى نېمىسىگە بويسۇندۇرۇۋالىدىغان ئىش، ئاشۇ ئاپئاق غوجىدەك ئاينداق بولسا، شۇ ھازىرغىچە شۇ نېمە، ھېچبىر نەرسەڭ ئەمەلگە ئاشماي، تېخىمۇ خارلىنىپ، تېخىمۇ ئاشۇنداق نېمە بولاپ، شۇ مۇنداق ياشايسەن دېگەن گەپتە بۇ. توغرا. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئاشۇنىڭدىن ئېغىر، ناھايىتى چوڭ دەرس ئېلىش كېرەك. شۇنداق. يەنى دەرس ئېلىش كېرەك. بۇ بىزنىڭ ئاساسىي 1703-يىلى تامامىيلە نېمىنىڭمۇ، ئاپئاق غوجىنىڭكى تۇنجى ھاكىمىيەت دەۋرى شۇ مەمەت ئىمىندىن كېيىن ئۇنى سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈپ تەختكە چىققاندىن كېيىنكى دەۋرىنى ياخشى بىلىشىمىز كېرەك، ياخشى تەتقىق قىلىشىمىز كېرەك. بۇ قانداق بولاپ بىز مۇشۇ كۈنگە كەپ قالدۇق دېگەن ۋاقتىدا بۇ ئىشنىڭكى نېگىزى مۇشۇ يەردىن تەھلىل قىلىنىشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ جۇڭغارلارنىڭ دەۋرى، جۇڭغار، نېمە، مانجۇلارنىڭ ئىشغال دەۋرى، كېيىنكى دەۋر. ئەنە يەنە ئاشۇ بىزنى مۇشۇ كېيىن ئاڭلىتىمىزغۇ، ئۇنى مىللىي ئىنقىلاب دەۋرىدىمۇ يەنە مۇشۇ دىننى قوللىنىپ تۇرۇپ، ئاشۇ تۇڭگان بىر ھارامزادە بىرسىنى ئەۋەتىپ، تۆمۈر خەلپىنى تاغدىن چۈشۈرۈپ، يەنە ئاشۇ قەپەسكە سولاپ بەردىغۇ، مەسىلەن. مۇشۇ كوممۇنىستلارمۇ مۇشۇ دىنىي زاتلارنى نېمە قىلىمىز دەپ، ئاشۇلار ئارقىلىق خەلقنى مۇنداق قويدەك بوينىنى باغلاپ بەردىغۇ. يا، ئەمما چەت ئەلدىكىلەرنىڭمۇ قىلىۋاتقان ئىشىغا قارىمامسەن ئاينا؟ بىزدە ئىسىملىرىغا قارىساڭ ئاجايىپ تېخى ئۇ ئىسىملار. ئادەمنىڭ ئىچى ئېچىشىدىغان يېرى شۇ، بىزدىن چىققان ھېلىقى «مىڭ دۈشمەندىن بىر مۇناپىق يامان» دەيدىغان گەپ باكا ئەمەس. ئەمدى بۈگۈنكى تارىخنى ئاڭلاپ، خۇددى بىز ياشاۋاتقان دەۋرنى كۆرۈۋاتقاندەك بولۇپ قالىمەن بەزىدە. يەنى تارىخىمىزدىن ئىبرەت ئالماپتۇق بىز. يەنى شۇ قەدەر، مەسىلەن، ئاپئاق خوجا دەۋرىدىكى ئاشۇ ئىپلاسلىق، ئاشۇ مۇناپىقلىقلار ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ-دە، ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈۋاتىمىز. بۇنداق ھالەتتە ئەمدى ھېلىقى ۋەتەننى قۇتقۇزۇش، مىللەتتىن قۇتقۇزۇش دېگەندىن سۆز ئېچىش بىزگە تەس بولۇپ قالىدۇ مەنچە. بۈگۈن ۋارىس مۇئەللىم، 1 سائەت 10 مىنۇت بوپتۇ. ماۋۇ غوجىلار دەۋرىگە ئائىت ياخشى نەرسىلەرنى بىلىۋالدۇق. ھەم ھازىرقى ئەھۋالىمىزغا باغلاپ ناھايىتى ياخشى گەپلەرنى قىلىپ بەردىڭىز. كۆپ رەھمەت. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولسا. ھازىرقى مەن پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك ناھايىتى مۇھىم، ھالقىلىق تارىخىمىزغا يېقىنلىشىۋاتىمىز. ئالدىمىزدىكى كۈنلەردە مۇشۇ بىزنى مۇشۇ كۈنگە قويغان مۇشۇ مانجۇلار ۋە يېقىنقى تارىخىمىز توغرىسىدا يەنە نۇرغۇن نەرسىلەرنى سىزدىن سورايمىز. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭ، ۋارىس مۇئەللىم ئەمىسە. خەير، ئاللاغا ئامانەت. رەھمەت ساڭىمۇ، سىلەرمۇ ئامان بولۇڭلار. مەن مۇشۇ گەپنى تۈگىتىشتىن ئاۋۋال بىر نەرسە دەپ قوياي. مەن تەبىئىي بۇ يەردە ئەمدى بىر غوجىلار دەۋرى بەك ھېلىقى جىق ماتېرىياللار بار، جىق كۆپ مەزمۇنلار بار. ئەمما مەن بۇ يەردە ئاماللا قىسقارتىپ دېيىشكە تىرىشتىم. ئەمما بۇ جەھەتتە مۇشۇ غوجىلار دەۋرىنى ئاڭلاتقان تەزكىرىلەر بار. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئابدۇۋەلى ئېلى دەيدىغان بىر ئادەم مۇشۇ توغرۇلۇق ئالتە جىلد كىتاب يازدىچۇ. ئاشۇمۇ مۇشۇ تەزكىرىلەردىن پايدىلانغان، مەختۇم ئەزەم ۋە ئۇنىڭ ئەۋلادلىرى، بىرىنچى، ئىككىنچى جىلد، ئانىڭدىن كېيىن تورغاق غوجىلار، ئاندىن كېيىن يەنە بىرسى بۇ يەردە، مەندە مۇشۇ يەردە بىر يەردە بار بۇ ماتېرىياللار. بۇ شۇ دەۋرنىڭ ئاپئاق غوجا دېگەن شۇنداق نېمىلىرى، بۇنى ئاشۇ تەزكىرىگە ئاساسلىنىپ يازغان مۇنداق ئالتە جىلدلىق كىتاب بار. قېرىنداشلىرىمىز ئاشۇ يەردىن تەپسىلىي نېمىنى كۆرۈۋالسا بولىدۇ. ئەمدى ئۇ يەردە بەزى مەزمۇنلارنى بىراز ئاشۇ نېمە قىپتۇ. ئەمدى ۋەتەندە چىققان بىر كىتاب بۇ. تەبىئىي، ئۇمۇ ھېلىقى كونترولدىن ئۆتكەندىن كېيىن بەزى يەرلەرنى تەبىئىي تۈزىتىپ چۈشىنىش كېرەك. ئەنە بىرسى بۇ ئاپئاق غوجىنىڭ دەۋرىدىكى نېمىلەرنى مەمەت ئىمىن بۇغرامۇ شەرقىي تۈركىستان تارىخى دېگەن كىتابتا بىراز يورۇتۇپ بېرىپتۇ. ئاندىن ئەنۋەر بايتۇرنىڭ كىتابى بىلەن ماۋۇ ھاجىنۇر ھاجىنىڭ بىر كىتابى بار. يەكەن سەئدىيە خانلىقىنىڭ قىسقىچە تارىخى دېگەن. ئاشۇ كىتابلاردا ئاندىن كېيىن بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ تەزكىرىلەردىن پايدىلىنىپ يېزىلغان ماتېرىياللار. بىز بۇنى بەزى يازغانلار، ئوبزورچىلار، بەزىلەر شۇ تەرجىمە، شۇ چاغاتاي تىلىنى نېمە قىلغان ئادەملەر. بۇنى ھېلىقى مەن بىراز بىر تارىخچى كۆزى بىلەن نېمە قىلىپ، مۇلاھىزە قىلىپ چۈشەندۈرۈپ بەردىم. ئەمما تەپسىلىي ئەھۋاللار ئەمدى ئاشۇ ماتېرىياللاردا بار. شۇنىڭدا نېمە قىلسا بولىدۇ. ئەمما يەنىلا بۇ يەردىكى نېگىزلىك نۇقتىنى چوقۇم تېپىپ چىقىش كېرەك. ئۇ تارىخچىلارنىڭكى ئىشى ھەمدە ئۇنى تېپىپ چىقمىغۇچە، ھەقىقىي ھېلىقى تەشھىس دەپ قويىدۇ تۈركچىدە، نېمىنى، دىئاگنوزنى توغرا قويالمايسەن. شۇنداق. بىزنىڭ مۇشۇ ۋەتەننىڭ ئىچىدىغۇ تارىخچىلارنى مۇنداق مونوپول قىلغىلىق، ئۇلارغا ھېچ نەرسە يازدۇرمايدۇ. شۇڭا مەن بۇ يەردە تارىخچى بولالمايدىكەنمەن دەپ مايىنغا چىقىپ، بۇ يەردە تارىخچى بولدۇققۇ. بىر خەتەرلىك يېرى نېمە ئىكەن دېسەڭ، ۋەتەندە ھېچبىر تارىخ نېمىسىنى مىللىي مەپكۇرەگە كۆرە تارىخ ئوقۇمىغانلار ياكى بۆلۈمى باشقا بولغانلار ما چەتكە چىقىپ تارىخچىلىققا يا بۇلارنى مەخسۇس شۇنداق ئورۇنلاشتۇرغانمۇ بىلمەيمەن. نېمىدە مۇشۇ يەردە ھېلىقى تارىخنى ھېلىقى قالايمىقانلاشتۇرۇۋەتكەن، ھەقىقىي ھېلىقى ماھىيەتتىن ئۇزاقلاشتۇرۇۋەتكەن ئەھۋال ئېغىركەن ما چەت ئەللەردە. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز قايمۇقۇقلۇق ھازىر. يا، شۇڭلاشقىمۇ مانا شۇ سىزگە ئوخشاش 30 نەچچە يىل تارىخ تەتقىق قىلغان ھەم ھازىرغىچە پروفېسسور دوكتور بولۇپ ئىشلەۋاتقان مۇشۇ كەسىپتە بىر ئۇستازىمىزدىن ئىگىلىسەك، ھەقىقىي تارىخنى ئۆگەنگەن بولىمىز مەنچە. شۇڭلاشقىمۇ سىزنى ئىزچىل ئاۋارە قىلىپ كېلىۋاتىمىز، ۋارىس مۇئەللىم. ئالدىمىزدا يەنە نۇرغۇن ھالقىلىق تارىخلىرىمىز توغرىسىدا نۇرغۇن نەرسىلەرنى سورايمىز سىزدىن. بۇ بەك مۇھىم بىزگە. بۈگۈن جىق ئاۋارە قىلدۇق. ئەگەر ئالاھىدە قوشۇمچە قىلىدىغان نەرسىڭىز بولمىسا، پروگراممىنى مۇشۇ يەردە توختاتساق. بولدى، ئەمىسە جۇڭغار ئىستىلاسى دەۋرىمۇ مۇشۇ بەك مۇھىم بىر دەۋر. شۇ ۋاقىتلاردا يەنە بەزى غوجا ئەۋلادلىرىنىڭ كېيىن مانجۇلارغا قارشى ئۇرۇش نېمىلىرى بار. ئۇنىڭ بىراز شۇ ۋاقىت، شۇ جۇڭغارلارنىڭ ئىستىلا، نېمە، مانجۇ ئىستىلاسىنى ئاڭلاتقان ۋاقتىمدا، شۇ ۋاقىتتا دەيمەن ئۇنى. بولدى، بولدى. كېيىن بەزىلەر بارچۇ، بۇ كېيىن ئۇ جۇڭغارلارغا قارشى چىققانغۇ، مەسىلەن، كېيىن بۇ جاھانگىر غوجىنى بېيجىڭغا ئاپىرىپ، ئاشۇ يەردە ئۆلتۈرگەنغۇ، ئۇ ئاينا ئانداق ۋەتەن ئۈچۈن ئۇرۇشقانغۇ دېگەن گەپلىرىمۇ بولىدىغۇ ئەمدى. ئەمدى بەزى ھېلىقى قەھرىماننىڭ ئەۋلادلىرىنىڭ ئىچىدە خائىن چىققاندەك، خائىننىڭ ئەۋلادلىرىنىڭ ئىچىدە قەھرىمان چىققانلىق ئىشلار بولىدۇچۇ. بۇنى مانداق چۈشىنىش كېرەك. توغرا. بۇنى تارىخچىلار مۇئەييەنلەشتۈرسۇن. ئۇنى ماڭلايمىز، ۋارىس مۇئەللىم ئەمىسە. خەير، بۈگۈن كۆپ ئاۋارە قىلدۇق، كۆپ رەھمەت. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭ ئەمىسە. بولدى، رەھمەت، سىلەرمۇ ئامان بولۇڭ. خەير، ئاللاغا ئامانەت. بىز ئىشلىگەن ۋىدېئوغا قىزىقىدىغان دوستلارنىڭ سەمىگە. مۇشۇ يېقىندىن ئاز بولمىغان قېرىنداشلىرىم ماڭا ئايرىم خەت يېزىپ ياكى تېلېفون قىلىپ، مەن يېقىندا ئىشلىگەن ۋىدېئولىرىمنى تاپالمىغانلىقىنى ۋە ياردەم قىلىشىمنى سورىدى. مەن ئۇلارغا ئايرىم-ئايرىم ئەۋەتىپ بەرگەن بولدۇم، ئەمما بۇ توغرا ئۇسۇل ئەمەس. چۈنكى بىرسى مېنىڭ ۋاقتىم كېتىدۇ، بىرسى سىلەرنىڭمۇ ۋىدېئولارنى تېپىشىڭلار قولاي بولمايدىكەن. بۇنىڭ بىر ئاددىي ئۇسۇلىنى بۈگۈن قىسقىچە سۆزلەپ ئۆتسەم، ماۋۇ نېمىنى ئاچقاندىن كېيىن، يۇتۇبنى ئاچقاندىن كېيىن، يۇتۇبنىڭ باش بېتى ئاچقاندىن كېيىن، ماۋۇ نېمە يازىدىغان يېرى بار، سېرچ، يەنى ئىزدە دېگەن يەرگە كىرىپ، ئىسمىمنى يازساڭلارلا بولىدۇ، قېرىنداشلىرىم. يەنى جاسارەت ئۈمىد دەپلا يازساڭلار تىزىملىكتە چىقىدۇ ئىسمىم ماۋۇ. توغرىسى، بىرسى ئۈنىت بولۇپ قاپتۇ. ئۈمىد دېگەننى باسساڭلارلا مېنىڭكى نېمەم چىقىدۇ. يەنى يۇتۇبتىكى قانىلىم چىقىدۇ. مەن كۆپچىلىكنىڭكى بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تېپىشىغا قولاي بولسۇن ئۈچۈن مۇشۇ يەرگە جۇغلاپ قويدۇم ۋىدېئولارنى. بۇ يەردە ماۋۇ J بەلگىسى ياكى ئىسمىمنى چەكسەڭلار، مېنىڭكى تور بېتىم، يۇتۇبتىكى تور بېتىم ئېچىلىدۇ. بۇنىڭغا دىققەت قىلساڭلار، بىر قانچە سەھىپە بار. مەسىلەن، ئەڭ يېڭى ئىشلەنگەن ۋىدېئولار مۇشۇ تۆپىدە بار. مەسىلەن، ۋارىس مۇئەللىم بىلەن ئىشلەنگەن تارىخقا ئائىت ۋىدېئولار ھەممىسى مۇشۇ يەردە بار. ھەم بۇنىڭغا باشقا تېمىلارمۇ ئارىلىشىپ قالىدۇ بەزىدە. ئۇنىڭ ئۈچۈن كۆپچىلىكنىڭ ئايرىم تېمىلاردا بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تېپىشقا قولاي بولۇش ئۈچۈن، مەسىلەن، تارىخىمىزغا نەزەر دېگەن تېمىدا مەخسۇس مۇشۇ ۋارىس مۇئەللىم بىلەن ئىشلىگەن ۋىدېئولارنى مۇشۇ يەرگە جۇغلاپ قويدۇم. ما يەردە كۆرۈنگىنى بەش، ئەگەر داۋامى نە دېسەڭلار، ماۋۇنى باسساڭلارلا ئۇنى ئاخىرى چىقىدۇ. ھەممىسى. پلەي ئول، يەنى ھەممىنى قوي دېگەننى باسساڭلار، مۇشۇ باشتىن تارتىپ، مۇشۇ بىرىنچى قىسمىدىن تارتىپ ھازىرغىچە ئىشلەنگەن قىسىملىرى ھەممىسى تولۇق قويۇلىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ قانىلىمىزدا قېنى 240قا يېقىن ۋىدېئو باركەن، ھەممىسى دېگۈدەك بىز ئۆزىمىز ئىشلىگەن ۋىدېئولار. بۇلارنىڭ ئىچىدە بەزىدە، مەسىلەن، بىر ئىنقىلابىي ھېكايىمۇ بار. مەسىلەن، قارا ئۇيغۇرلار. بۇ ئاساسەن ئىلگىرى نېمىدە تارقىتىلغان؟ يۇتۇبتا تارقاتمىغانتۇق، ۋاتساپتا تارقاتقانتۇق. كەڭ كۆلەمدە تارقالغان ھېكايە. مۇشۇنى ئىزدەپ يۈرگەنلەرمۇ باركەن. مۇشۇ يەرگە قارىساڭلار، مانا قارا ئۇيغۇرلار دېگەن ئايرىم تېمىدا بۇنىمۇ قويۇپ قويدۇق. ما ئوڭ تەرەپنى چەكسەڭلار داۋامى چىقىدۇ. ۋە ياكى باشتىن ھەممىنى ئاڭلايمەن دېسەڭلار، ئاددىي، ما پلەي ئول، ھەممىنى ئاڭلات دېگەننى باسساڭلارلا، پۈتۈن مۇشۇ ۋىدېئونى، مۇشۇ قارا ئۇيغۇرلار ھېكايىسىنى ئاڭلاپ چىقالايسىلەر باشتىن ئاخىرى. ئۇنىڭ ئاستىدىمۇ باشقا، مەسىلەن، ئەڭ ھازىرغىچە ئەڭ كۆپ كۆرۈلگەن ۋىدېئولار دېگەندەك نېمىلەر، تېمىلىرىم بار-دە. دېمەككى، بىزنىڭ ۋىدېئوغا قىزىقىدىغان قېرىنداشلىرىمىز مانا مۇشۇ يەرگە كىرسەڭلارلا، مۇشۇ ئۇسۇل ئارقىلىق ھەممە ۋىدېئولىرىمىزنى تاپالايسىلەر. ئۇنىڭدىن باشقا، ئەگەر بىر يېڭى ۋىدېئو ئىشلىنىپ قالسا، دەرھال ماڭا خەۋەر كەلسۇن دېسىڭىز، ئۇنىڭ يولىمۇ بەكمۇ ئاسان. بۇ يەرگە كىرىپ، ماۋۇ سابسكرايب، يەنى ئابۇنە بول دېگەن يېرىنى چېكىپلا قويسىڭىز، بۇنىڭدىن كېيىن بىزنىڭ قانىلىمىزغا يېڭى بىر ۋىدېئو يۈكلەنسە، سىزگە دەرھاللا ئۇقتۇرۇش كېلىدۇ. يۇتۇبنى ئاچسىڭىزلا باش بەتتە كۆرەلەيسىز بىز يېڭى قويغان ۋىدېئولارنى. بىزمۇ كۆپچىلىكنىڭكى بىز ئىشلىگەن ۋىدېئولارنى كۆرۈشى قولاي بولۇش ئۈچۈن بۇنىڭدىن كېيىن مۇھىم دەپ قارالغان ۋىدېئولارنىڭ ھەممىسىنى مۇشۇ قانالغا قويۇپ قويىمىز. شۇڭا ئاددىي ئۇسۇل مۇشۇ يەرگە سابسكرايب، يەنى ئابۇنە بول دېگەننى چېكىپ قويسىڭىزلا، ماڭا تېلېفون قىلىپ خەت يېزىپمۇ ئاۋارە بولمايسىز. مۇشۇ يەردىنلا ھەممە بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تاپالايسىز. رەھمەت كۆپچىلىككە.